أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قتل أبي جهل. مانا بۇ ئەبى جەھلنىڭكى ئۆلتۈرۈشىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەبى جەھلنىڭكى ئۆلتۈرۈلۈشى. يەنى باب. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزى بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە مانا باب قتل أبي جهل، يەنى بىزنىڭكى ھازىر ئوقۇۋاتقان مۇشۇ نۇسخىنىڭكى ئۆزىدە باب قتل أبي جهل دەپ مۇنداقچۇ باركەن. يەنە بەزى نۇسخىلاردا باب قتل أبي جهل وغيره، ئەبۇ جەھىل ۋە ئەبۇ جەھىلنىڭكى باشقىسىنىڭكى ئۆلتۈرۈشنىڭكى مانا بايانىنى، مانا توغرۇلۇق، ئۆلتۈرۈش توغرۇلۇق بايان قىلىدىغان نېمە باب دەيدۇ. چۈنكى بۇ بابتا دېيىلىدىغان ھەدىس پەقەت ئەبۇ جەھىلنىڭكى ئۈستىدە ئۆلتۈرۈلگەن، مانا بۇ توغرىچۇ دېيىلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەبۇ جەھىلدىن باشقا بىر قانچە كاپىرلار بار. ۋە ئۇنىڭدىن باشقا بەدر ئۇرۇشىدا ئۆلتۈرۈلگەن كاپىرلار بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ دېيىلىدۇ. يەنى مۇشۇنداق نۇسخىچۇ باركەن. يەنە بەزى نۇسخىلاردا بۇ گەپ يوق. يەنى باب أبي جهل، باب قتل أبي جهل دېگەن بىر بۇ بابچۇ يوقكەن. ئەمدى بۇ بابنىڭكى يوق بولۇشى چۈنكى ئالدىنقى بابنىڭكى نېمىسىكەن بۇ؟ داۋامى. مانا قۇرەيش كاپىرلىرىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا-ئىبادەت قىلىشى، قۇرەيش كاپىرلىرى دېگەن شەيبە، ئۇتبە، ۋەلىد، ئەبى جەھىل، ھىشام دېگەنلىكنىڭكى، مۇشۇنىڭكى مانا نېمە قىلىنىشى، بۇ يەردە دۇئا-ئىبادەت قىلىشنىڭكى بابى دەپ، دۇئا-ئىبادەت قىلغاندىن كېيىن ئۆلدى ۋە ھالاك بولۇشى دېگەندىن كېيىن، مۇشۇنىڭغا ئاساسەن بۇ يەردە بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە بۇنداق بىر نېمە يوقكەن، مانا بابچۇ يوقكەن. ئەمدى بۇنىڭكى ئەسلىدە باب قتل أبي جهل وغيره دېگىنى بىر قەدەر نېمە مۇۋاپىق دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. بۇ يەردە ئەبۇ جەھىلنىڭكى ئۆلتۈرۈشىنىڭكى ئەھۋالى بۇ بىر مۆجىزە خاراكتېرلىك بىر ئىش بولغاندىكىن، ھەم شۇ چاغنىڭكى ئۆزىدە مەككە مۇشرىكلىرىنىڭكى ئەڭ كاتتىسى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بەدر ئۇرۇشى بولغان ۋاقتىدا مەككىدىكى شۇ ھېلىقى كىشىلەرنى مانا كۈشكۈرتۈپ، ھەممىنى مانا ئومۇميۈزلۈك قوزغاپ ئەچىققان ئادەمنىڭكى بېشى كىم؟ مانا ئەبۇ جەھىل. ھېلىقى شام تەرەپكە كەتكەن كارۋاننىڭكى، ئۇنىڭكى مەسئۇلى بېشى ئەبۇ سۇپيان. ئۇنداق بولغاندىكىن بۇ كۇپۇرنىڭكى نېمىسى ئۇ؟ بېشى. شۇنىڭدەك بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن يېقىن بىر تۇغقان. يېقىن بىر تۇغقان بولغاندىكىن، مانا بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ياكى مىللەت يا تۇغقاندارچىلىق دېگەن نەرسە ئاساسچۇ يوق. مانا ئۇنداق يوق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى ئۆلتۈرۈشى ئاجايىپ بىر نېمە ئۇ؟ ئىسلام تارىخىدا مۇھىم بىر خاراكتېرلىك، مانا مۆجىزە خاراكتېرلىك بىر ئىش بولغاندىكىن، شۇڭا بۇنىڭغا ئالاھىدە بۇ يەردە بابچۇ قويۇلغان ئەمدى. بۇ يەردە ئەبى جەھىل ئىبنى ھىشام، ئەسلى بۇنىڭكى ئىسمى مانا ئەبۇل ھەكەم، ئەبۇل ھەكەم ئىبنى ھىشام دەيدۇ. مانا مۇشتاقچۇ ئىسىمچۇ بولغان ئەمدى. بۇ ئەسلى ئىسمى، بۇ نېمە ئۇ؟ ئەبۇل ھەكەم، ئەمر ئىبنى ھىشام دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. بۇنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىگە ئەبۇ جەھىل دەپ ئىسىم قويۇشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ يەردە نېمە قىلغان؟ مانا ئەبۇ جەھىل دەپچۇ ئىسىمچۇ قويغان. ئەسلى ئەبۇ جەھىل دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى جاھالەتنىڭكى بوۋىسى، نادانلىقنىڭكى، جاھالەتنىڭكى، كۇپۇرنىڭكى، شۇنىڭدەك پۈتۈن ئەسكىلىكنىڭكى نېمىسى ئۇ؟ ئاساسى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا نېمە قويغان؟ شۇنداق بىر تەخەللۇسچۇ قويغان. بولمىسا بۇنىڭكى ئىسمىچۇ باشقا. ئۇنىڭكى كۇنيىتى ئەبۇل ھەكەم دەپ شۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ. يەنى ئەبۇل ھەكەم ئىبن ھىشام دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ ئەمدى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ جەھىل دەپ نېمە قىلغان، بۇنىڭغا ئىسىمچۇ قويغان. بۇنىڭكى ئۆلتۈرۈشى بەدر ئۇرۇشىدىچۇ بولغان، مانا تۆۋەندە دېيىلىدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد كەلدى. ئابدۇللا ئىبن مەسئۇد ئەبۇ جەھلنىڭ، ئەبۇ جەھلنىڭ قېشىغا كەلدى. ۋاھالۇكى ئەبۇ جەھلدە باردۇر. مانا رەمق باردۇر. يەنى يېرىم جان باردۇر. يېرىم جان، يەنى تىپىرلاپ تۇرىدىغان يېرىم جانلىقچۇ باردۇر بەدر كۈنى. بەدر كۈنى، مانا، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا يېرىم جان بولۇپ قېپتىكەن. يېرىم جان بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق، مانا، ئابدۇللا ئىبن مەسئۇد نېمە قىلغان، ئۇ يەرگە قېشىغىچۇ كەلگەن. كېلىپ، كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ ما ھەدىسنىڭ ئۆزىدە بەك قىسقا. ما بىرىنچى ھەدىسنىڭ ئۆزىدە. ئەمدى تۆۋەندە دېيىلىدۇ. مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا سىلەر قاراپ بېقىڭلار، ئەبۇ جەھىل نېمە ئىش قىلىۋاتىدۇ، قانداق ئىش قىلىۋاتىدۇ دېگەن مەزمۇندا گەپ قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەپرا دېگەن ئايالنىڭكى ئىككى دانە بالىسى بولغان. بىرسى مۇئاز، يەنە بىرسى مۇئەۋۋەز دېگەن بۇ ئىككىسىنىڭكى ئۆزى. مانا بۇ ئەبۇ جەھىلنىڭكى ئۆزىنى مانا سوراپ يۈرۈپ، بۇ كىمۇ دەپ يۈرۈپ، شۇ يەردىن ئاندىن كېيىن مۇشۇ ئادەم شۇ دېگەندىن كېيىن ئاپىرىپ بۇ ئىككىسى مانا بېرىپ، يۈگۈرۈپ بېرىپلا بۇ ئىككىسى ئۇ ئادەمنى، ئۇ ئەبۇ جەھىلنى نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرۈپ، مانا بۇ ئىككىسىنىڭكى ئۆلتۈرۈشى تۇنجى قېتىم بىرسى ئۇنىڭكى پۇتىغا ئۇرىدۇ، يەنە بىرسى ئاندىن كېيىن بېشىغا ئۇرۇپ دېگەندەك مۇشۇنداق يېرىم جان قىلىپ قويدى. ئەمدى بىز ئىككىلىسى ئۇرغاندىن كېيىن، بۇ يەردە يېرىم جان قىلىپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ گەپنى دېگەن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن مانا قىسقا، ئۇ يەرگە بېرىپ كەلگەندىن دەسسەپ، ھەي، سەن ئەبۇ جەھىلمۇ؟ سېنىڭكى ھازىرقى كۈنۈڭ قاي ھالەتكە قالدى؟ دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. يەنى گەپنىڭكى مەزمۇنىچۇ مۇشۇ. دېگەندىن كېيىن ئۇ، بۇ پۈتۈن ھېلىقى مەككە مۇشرىكلىرىنىڭكى بېشى بولغاندىن كېيىن ئۇ باشلىق بولۇش جەھەتتە ئۆزى كىبىر ۋە چوڭلۇقتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ نەرسە يەنە شۇ ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئۇندا يانماي، يانمىغاندىن كېيىن نېمە دەيدۇ ئۇ؟ ئەبۇ جەھىل شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا مەسئۇد مانا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ جەھىلنىڭ قېشىغا كەلگەندىن دەسسەپ، بېشىغا دەسسەپ، يېرىم جان بولۇپ قالغان ۋاقتىدا مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن ئەبۇ جەھىل دەيدىكى، نېمە دەيدۇ؟ ھەل ئەئمەدۇ مىن رەجۇلىن قەتەلتۇمۇھۇ. ئايا، مەن ھەيران قالىمەنمۇ؟ مەن ھەيران قالىمەنمۇ؟ بىر ئادەمنىكى ئۆلتۈردۈڭلار سىلەر ئۇ ئادەمنى. سىلەر ئۆلتۈرگەن ئادەملەردىن سىلەر ئۆلتۈردۈڭلار. يەنى ئابدۇللا مەسئۇد دەۋاتىدۇ. سىلەر ئۆلتۈردۈڭلاركى، يەنى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئۇ؟ مانا مۇھاجىر. ئۇ نېمىلەر؟ مەككىلىك. مانا مەككىلىك بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن، يەنى سىلەر ئۆلتۈردۈڭلار دېگىنى، يەنى باشقا رىۋايەتتە بار، يەنى بىر قەۋمنىڭكى ئۆزى، يەنى ئۆزىنىڭكى جەمەتى ئۆزى ئۆلتۈرگەن بولسا، مەن ئۇنىڭغا ھەيران قالىمەنمۇ؟ مەن نېمە ئۇ؟ ئۇنداق، ئۇنداقسا مەن ئۆلتۈرۈۋەتتىم، مېنى دەپ كەلگىنىدىن بېسىپ، ئۇنداق مېنى مۇنداق ھاقارەت قىلىپ قويۇشىغا ھېچقانداق نېمە يوق، ھەيران قالغۇچى ئىش ئەمەس ئۇ. ئۇ نېمە ئۇ؟ باشقا بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، ئاندىن كېيىن بولدى. سەن مېنىڭ نېمە، جەمەتىم. جەمەتىم بولغاندىكىن بۇنىڭغا ھېچقانداق نېمىسى يوق، بۇنىڭكى ھەيران قالغۇچى بىر ئىشچۇ يوق، دەپ، يەنە ئاشۇ جان، ئاشۇ كېگىدەك خار-خار قىلىپ قالغان ۋاقتىمىزدىمۇ ئۆزىنىڭكى ئاشۇ كۇپۇرلۇقىدىن بۇ نېمە قىلمىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە يانمىغان. مۇشۇ گەپنى چۈ دېۋاتىدۇ. يەنى ئەبۇ جەھىل مۇشۇنداقچۇ قىلغان. بۇ يەردە ئەمدى ئەمەدۇ دەيدۇ. ئەمەدۇ دەپ ئۇنىڭكى ئەمەدە، نېمە؟ ئەمەدە يەمەدۇ دەپ كەلسە، ئۇ چاغدا قەستەن، بىر ئادەم مەقسەت قىلدى دېگەن مەنىدە. ئەمما بۇنىڭكى ئاخىرىدا مىن كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئەجەبۇ دېگەن مەنىدىچۇ كېلىدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەمەدۇنىڭكى ئەجەبۇ. يەنى ئەجەبۇ دېگەن مەنىدىمۇچۇ كېلىدۇ. يەنى بۇ يەردە مەنىنىڭ ئۆزىدە مەن ھەيران قالىمەنمۇ؟ ياكى بولمايدۇ، مەن ھالاك قىلىنىمەنمۇ؟ ياكى ئۆلتۈرۈلىمەنمۇ؟ ھالاك قىلىنىمەنمۇ؟ بىر ئادەمنىڭكى، بىر كىشىنىڭكى ئۆلتۈردۈڭلار سىلەر. مەن، سىلەر ئۆلتۈردۈڭلاركى، ئۇ چاغىڭىزدا مەن مۇشۇ ئۆزى بىر ئادەمنىڭكى قومى ئۆزى ئۆلتۈرۈپ ئۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن مەن بۇنىڭدىن ھالاك بولۇپ كېتىمەنمۇ؟ بۇ ھەيران قالارلىق ئىشچۇ ئەمەس بۇ. ئۇ ھالاك قىلىپ، مېنىڭكى ئەركىكىدىن بېسىپ، ئۇنىڭدىكى مۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. مېنى سېنى ئۆلتۈرسە، ئىشىمىزدىكى مۇشۇ سەن ئۆلتۈردى تۇغقانلىرىم. دەپ شۇ گەپنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىستە دېدى زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمانى تەيمى. شۇنداق دەپتۇ جەزمەن، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. ئەنەس ئۇلارغا، يەنى تابىئىنلارغا ھەدىس بايان قىلىپ بېرىپ دېدىكى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېدى دېگەندىن كېيىن ما تۆۋەنكى ھەدىستىكى مەتنىڭكى سەنەدى ئىككى. بىرسى ئۇ، يەنە بىرسى تۆۋەنكى، مانا ماۋۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بۇ يەردە مەتنىڭكى ئۆزى توختىتىپ قېلىشى. يۇقىرىدا ئىمام بۇخارىينىڭكى بۇ ھەدىسنى رىۋايەت قىلىپ بىرسى ئەھمەد ئىبن يۇنۇس. تۆۋەنكى ھەدىسىمىزدە ئەمر ئىبن خالىد. ئۇنىڭدىن كېيىن بىرىنچى ھەدىستە، ئىككىنچى ھەدىستە يۇنۇستىن كېيىن زۇھەير. زۇھەيردىن كېيىن مانا سۇلايمان تەيمى. ئەمدى بۇ تۆۋەنكى ھەدىستە مانا خالىد، ئەمر ئىبن خالىدتىن كېيىن زۇھەير، زۇھەير بولسا سۇلايمان تەيمىدىن، سۇلايمان تەيمى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق نېمە قىلغان، رىۋايەتچى قىلغان. يەنى ما ھەدىسنىڭكى ئۆزى ئىمام بۇخارىينىڭ شەيخى بولغان، بۇ يەردە ئەھمەد ئىبن يۇنۇس، ما بىر رىۋايەتتە ئەھمەد ئىبن يۇنۇس، يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە ئەمر ئىبن خالىدچۇ بولغان. شۇڭا بۇ يەردە پەقەت ئىككى، بۇ ئىككى ھەدىسنىڭكى مەتنى ئوخشاش. پەقەت ئىمام بۇخارىينىڭكى شەيخىكى، يەنى بۇ يەردە زۇھەيردىن كېيىنكى ئادەم بولغان، مانا بۇ ئادەم كەلسەك، ئۇ چاغىمىزدا زۇھەيردىن كېيىن ئىمام بۇخارىينىڭكى شەيخى بىرىنچى ھەدىستە، يەنى ئىككىنچى ھەدىستە ئەھمەد ئىبن يۇنۇس. ما ئۈچىنچى ھەدىستە كىم؟ مانا ئەمر ئىبن خالىد. شۇڭا بولمىسا ھەممىسى ئوخشاش مەتنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئوخشايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىم قارايدۇ؟ نېمە قىپتۇ ئەبۇ جەھىل؟ ئەبۇ جەھىل ھازىر نېمە بوپتۇ ئەھۋالى؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق نېمە قىلغانتى؟ دېگەنتى، دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ئەمدى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى بالىنىڭكى ئۆزى، ئەپرانىڭكى، شۇ، مۇئاز بىلەن مۇئەۋۋەز ئىككىسى كېلىپ، يەنى ياش بالىلار ئىكەن. كەلگەندىكى بۇ ئەسلى مەدىنەملىك. مەدىنەملىك بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، مەن ئۆلتۈرۈۋەتتىم دېسە، ئۇ بىرسى مېنى ئۆلتۈرۈۋەتتى، قېنى قىلىچى دەپ ھەر ئىككىلىسى كۆرسەتكەندىكىن قان تۇغان، ھە، ئىككىلىڭ ئۆلتۈرۈپسىلەر دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ياكى يەنە بىرسىگە، قىلىچى بار، بىر شۇنىڭ بىرسىگىچۇ دەيدۇ. مۇشتاق ئۆلتۈرۈپسىلەر دېگەندىن كېيىن، ۋاي، مۇشتاق، قانداق بولدى دەپ، ئۇنداق بولسا كىچىك بالا بولغاندا بىز كىم قاراپ باقىدۇ ئەبۇ جەھىل ئۆلدىمۇ، قانداق قىپتۇ دېگەندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، مەن قاراپ باقاي دېگەن باشقا رىۋايەتتىچۇ بار. مەن قاراپ باقاي دەپ يۈگۈرۈپ بېرىپ مۇنداق قىلىش. چۈنكى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەككىلىك بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ جەھىلنىڭكى ئۆزى ئابدۇللا مەسئۇد قاتارلىق مۇشۇ كىشىلەرگە ناھايىتى ئېغىر، مانا، ئازاب ئوقۇبەتنى سالغان بىر نېمە ئۇ كاپىر. كاپىر بولغاندىن كېيىن بۇنى رەسمىي بىر، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ پۈتۈن كاپىرلارنىڭ بېشى. بېشى بولغاندىن كېيىن شۇ ئابدۇللا مەسئۇد شۇ ۋاقىت ئۆزىدە مەن قاراپ باقىمەن دەپ يۈگۈرۈپ بېرىپ، مانا ئالدىدىن مۇشتاقچۇ چىققان. چىققان ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ماقۇل دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭدى. ماڭغاندىن كېيىن مانا تاپتى ئابدۇللا مەسئۇد شۇ ئەبۇ جەھىلنى جەزمەن ئۇرۇپتۇ. بۇ ئەبۇ جەھىلگە مانا، جەزمەن ئۇرۇپتۇ ئەبۇ جەھىلنى، مانا ئەپرانىڭكى ئىككى ئوغلى. ھەتتاكى نېمە قىپتۇ؟ سوپتۇ. يەنى ھەتتاكى ئۆلۈپتۇ. يەنى يېرىم جان بولۇپ قېپتۇ. يەنى ئۆلگەن قەدەر نېمە قىپتۇ بۇ ئىككىسى؟ قىلىچ بىلەن ئۇرغانلىقىنى نېمە قىلدى؟ تاپىدۇ دەيدۇ ئەمدى. يېرىم جانچۇ بولۇپ قالغان. رەمەق دېگەن نېمە؟ ئۇ يۇقىرىدىكى مانا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يېرىم جان دېگەن نېمە گەپ. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا مەسئۇد، ئەنتە ئەبۇ جەھلىن. يەنە باشقا رىۋايەتتە ئەنتە ئەبا جەھلىن دەپ باركەن. ئەمدى ئەنتە دېگەن مۇبتىدا بولدى، ئەبۇ جەھل دېگەن نېمە ئۇ؟ خەبەر. يەنى بۇ يەردە ئابدۇللا مەسئۇد دەيدىكى، ئەنتە ئەبۇ جەھل. ھە، سەن ئەبۇ جەھلمۇ ئەمدى؟ دەيدۇ ئەمدى. يا شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەككىدىكى پۈتۈن ئىشنىڭ ھەممىنى بۇ كونترول قىلىپ، مۇسۇلمانلارغا كۈن بەرمەي، مانا ئۇنى ۋەيران قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تارتىپ قوغلاپ چىقىرىپ قالغان كاپىرنىڭكى بېشى. بېشى بولغاندىكىن ئۇ يەرگە كەلگەندىكىن نېمە دەيدۇ ئەمدى؟ ھە، ئەبۇ جەھل دېگەن سىزمۇ؟ بىزنىڭ قولىمىزغا كېپسىز ئەمدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى باشقا رىۋايىتىمىزدە، ئەنتە يا ئەبا جەھل. سەن ھازىرقى ھالىڭ مۇشۇمۇ، ھەي ئەبا جەھىل؟ مانا مۇشۇ ھالدا چۈشۈپ قالدىڭمۇ ئەمدى؟ بۇرۇن مانا مايا كېلىشىڭ ئالدىدا سەن شۇنداق ھۆركىرەپ، شۇنداق نېمە قىلىپ، مۇسۇلمانلارغا كۈن بەرمەي، مۆمىنلارغا ئاشۇنداق ۋەيران قىلىپ، كۇپۇرنىڭكى باش رەئىسىچۇ بولغانتىڭ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. دېدى، شۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن تۇتتى. بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئەبۇ جەھىلنىڭ ساقىلىنى تۇتۇپ دېدىكى، ساقىلىنىچۇ تۇتتى. كاپ تۇتۇپ، ھە، ئەبۇ جەھىل دېگەن سەنمۇ ھەي گۇي، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئەبۇ جەھىل نېمە دەيدۇ؟ ئۇ يەردە تېخى ئۇنىڭغا تەن بەرمەي. ھەل فەۋقە رەجۇلۇن قەتەلتۇمۇھۇ؟ دەپ شۇنداق دەيدۇ. ئايا سەن، ئەنتە دېگەن ئۇ يەردە مەھزۇپ. ئايا سەن بىر كىشىنىڭ ئۈستىدىمىكى ئۆلتۈردۈڭلار سىلەر ئۇ كىشىنى؟ يەنى سىلى ئۆلتۈرگەن، يەنى سىلەر ئۆلتۈرگەنكى، يەنى سىلىنىڭكى ئۆزۈڭنىڭكى تۇغقىنىنى ئۆلتۈرگەن كىشىنىڭكى ئۈستىدە تۇرۇپ، سەن مۇشۇنداق دەۋاتامسەن؟ سەن نېمە قىلىۋاتامسەن؟ سەن مۇشۇنداق دەۋاتامسەن؟ سەن ئۆلتۈرسەڭ مېنى، مېنىڭ تۇغقانلىرىم، مېنىڭ يېقىن تۇغقانلىرىم ئۆزى ئۆلتۈردى. بۇ ھەيران قالغۇچە ئىش ئەمەس. ھوي دەپ كېتىشنىڭ ئىشىچۇ ئەمەس. ياكى بىر ئادەمنىڭ ئۈستىدە مەن تۇرمىسەنكى، مېنى ئۆلتۈردى بۇ ئادەمنى ئۇنىڭكى قەۋمى. يەنى ئۇنىڭكى قەۋمى، جەمەتى، مىللىتى، تۇغقانلىرى ئۆلتۈرگەن بىر ئادەمنىڭ ئۈستىدە تۇرۇپ مۇشۇنداق دەۋاتامسەن؟ نېمە دەۋاتىسەن؟ مېنى ئۆلتۈرگەن بولسا، مەندەك ياغا كاتتا مۇنداق بىر ئادەم چىقىپ، ئاندىن كېيىن ئۆلتۈرگەن بولسا باشقا مىللەت يا باشقا قەۋمنىڭ ئۆزىدىن، ئۇ چاغدا ئۆزى بولاتتى. ئەمما ئۆزۈڭ تۇغقىنى ئۆلتۈرگەندىكى بۇ ئاددىي بىر ئىش ئۇ. ئۆزىنىڭكى يېقىن تۇغقاننىڭ ئىچىدە ئۇنچىۋالا قىلىپ كېتىپ، ھە دېيىشنىڭ نېمىسى يوق ئۇ يەردە، ھاجىتى يوق دەپ، مانا بۇ ئەبۇ جەھىل شۇ ئۆلگەن ۋاقتى، ئۆلە دېگەن ۋاقتىدىمۇ بۇ نېمە قىپتىكەن، ئۇ تەن بەرمەي مۇشۇ ئىشنىچۇ، مۇشۇ گەپنىچۇ دەپتىكەن. ئەمدى دېدى ئەھمەد ئىبن يۇنۇسنىڭكى باشقا يەنە بىر رىۋايىتىدە ئەنتە ئەبۇ جەھىل. ئەمدى يۇقىرىقى يا ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئەئەنتە ئەبۇ جەھىل دەپ، ئەئەنتە ئىستىپھام نېمىكەن ئۇ يەردە؟ مانا ئۇ مەزكۇر. ئەمدى ما رىۋايەتتە ئەھمەد ئىبن يۇنۇسنىڭكى رىۋايىتىدە ئىستىپھامچۇ يوق. مانا مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ قىلىنغان دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەدر كۈنى. ئەمدى يۇقىرىقى ھەدىستە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ رىۋايەت قىلدى. بۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ ھەدىسنى رىۋايەت قىلىشنىڭ ئۆزى، ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ كىچىك. مانا ئەنەس رازىياللاھۇ كىچىك بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنەگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن ئاپىسىنىڭكى ئۆزى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمىتىنى قىلسۇن دەپ نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ بەرگەن. بەرگەن. بەلكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چىققان بولۇشى مۇمكىن. بىللە چىققان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى كىچىك بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ خىزمىتىنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىشلىق بۇ ئەھۋاللارنى شۇ كۆرگەن. شۇڭا ما رىۋايەتتە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما يەنزۇرۇ ما پەئەلە ئەبۇ جەھلىن. ئەمدى يۇقىرىقى رىۋايەتتە ما سەنەئە دەپتۇ. مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما پەئەلە دەپتۇ. ئەمدى ئەبۇ جەھىل نېمە قىلدى؟ مانا ئەبۇ جەھىل نېمە قىلدى؟ كىم قاراپ باقىدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ماڭغان ئىدى. ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېڭىپ، ئۇنى مانا ئەپرانىڭكى ئىككى ئوغلى، مانا مۇئاز بىلەن مۇئەۋۋەز دېگەن ئىككى ئوغلى ئۇرغانلىقىنى نېمە قىلغان، تاپقان، ھەتتاكى نېمە قىلىپ سوپ قېپتۇ. يەنى بەرەدە دېگەن گەپ، توڭلاپ قالدى دېگەن، توختاپ قالدى دېگەن گەپ. توختاپ قالدى دېگەن كېيىن، يەنى ھەرىكەتتە توختاپ قېپتۇ، ماڭالماپتۇ. يەنى ئۆلەي دەپ قېپتۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن تۇتتى بۇ ئىبنى مەسئۇد شۇ ئەبۇ جەھىلنىڭ ساقىلىنى تۇتۇپ دېدىكى، ئەنتە ئەبا جەھىل. مانا يۇقىرىدا ئەنتە ئەبۇ جەھىل ياكى ئەنتە ئەبۇ جەھىل، ما رىۋايەتتە ئەنتە ئەبا جەھىل. ئەبا جەھىل دېگەن يا ئەبا جەھىل. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇنادانىڭكى ھەرپ بولغان يا نېمە ئۇ مەھزۇپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنتە نېمە مۇبتىدا، ئۇنىڭكى خەبىرى نېمە ئۇ مەھزۇپ بولغان بولىدۇ. سەن مانا مۇشۇ ھالەتتىمۇسەن، مۇشۇ ھالەتتە نېمە قىلدىڭمۇ، مەۋجۇتمۇسەن، ھەي ئەبا جەھىل، دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەندىن كېيىن ئەبۇ جەھىل دەيدىكەن، ۋەھەل فەۋقە رەجۇلىن قەتەلەھۇ قەۋمۇھۇ. دەپتۇ. ما رىۋايەتتە. يا سەن بىر ئادەمنىڭ ئۈستىدە تۇرۇپ، يەنى مېنى پۇتىدا دەسسەپ، گەدىنى ئاشتاق قىلدى يا دېگەندىكى، تۆپىگە دەسسەپ تۇرۇپ ئاشتاق دېگەندىكىن، يا سەن بىر ئادەمنىڭكى ئۈستىدىمۇدۇركەنسەنكى، ئۇنى ئۇنىڭكى قەۋمى ئۆلتۈرگەن بىر ئادەمنىڭ ئۈستىدە تۇرۇۋاتىپ، مۇشۇ گەپنى دەۋاتامسەن؟ ئۆزىمىز تۇغقان تۇرساق، ۋەيران قالغان ئىشچۇ ئەمەس. ياكى دېدى، ئۆلتۈردۈڭلار سىلەر. يەنى ئۆلتۈرەي دېدىڭ، يەنى ئاشۇ ئۆلتۈردۈڭلار دېگىنى، يا ئۆلتۈرۈپ بولۇش ئەمەس، ئۆلتۈرەي دېگەن ۋاقىت. ئۆلدى دەمدى بۇنىڭدىن كېيىن، ئۇ ئۆلتۈرگەنلىك بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇ ئۆلتۈردۈڭلار دەپ بۇ يەردە قەتلنىڭ گەپنىڭ ئۆزىنى ئۇ يەردە ئىشلىتىشكە سەۋەبچۇ مانا مۇشۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا جان ئاشۇ كېگىدەك خار-خار قىلىپ قېلىپ، ئاشۇ ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇ گەپكە يەنە تەن بەرمەي، يەنى سەن دېگەننى ئۆزۈڭ قەۋمى ئۆلتۈرۈپتۇ، بۇ ھەيران قالغۇچ ئىش ئەمەس. دەپ، مانا ئەبۇ جەھىل مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى باشقا رىۋايەتتە، يەنى باشقا ما رىۋايەتتە ئىمام بۇخارىي كەلتۈرگەن ما رىۋايەتلەردە مۇشۇنداق. يەنى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى، ئىمام سەھىھ مۇسلىم قاتارلىق مۇشۇ ئالىملارنىڭكى مۇشۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە، مۇھەددىس ئالىملارنىڭكى يەنى ئۆزى قەۋمى بىر ئادەمنى ئۆلتۈرگەن بولسا، شۇنىڭدا ھەيران قالىدىغان ئىش بارمۇ؟ مېنىڭ ھەيران قېلىپ قالغىنىم مۇشۇ ئەككار دەيدىكەن. يەنى مۇشۇ بىر دېھقاننىڭ. چۈنكى بۇ ھېلىقى ئەپرانىڭكى ئىككى ئوغلى بولغان مۇئاز بىلەن مۇئازنىڭكى، مۇئاز ئۈچكى مەدىنىلىك بولغاندىكىن، مەدىنەملىك. مەدىنەمنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دېھقانتى. دېھقان بولغاندىكىن مۇشۇنداق ئەككار دەپ ئاتايدىكەن شۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى كەمسىتىپ. يەنى مۇشۇنداق يەنە نېمە دەيمىز بۇ يەردىكى سەھرالىق دېگەندەك بىزنىڭ ئۇيغۇرنىڭكى نېمىسىدە. مانا يېزىلىق دەپ مۇنداق كەمسىتمەيدىغان بىر گەپ بارغۇ، يەنى دېھقاننىڭ ئۆزىنى ئاشتاق كۆزگە ئىلمايدىغان. شۇنىڭدەك ئەككارنىڭكى ئىككى، ئەككارنىڭ قولىدا مۇشۇنداق ئۆلتۈردى مېنى. مەن بۇنىڭغا ھەيران قېلىپ قالدىم. ئەسلى بۇ، مەن ماڭا ئۆزۈم لايىقراق چوڭراق ئادەمنىڭ قولىدا ئۆلگەن بولسام، ئۇ چاغچۇ بولاتتى. دەپ مۇشۇنداق نېمە باركەن، رىۋايەتلەرچۇ باركەن. شۇ ۋاقىتتا شۇنداق دەپتىكەن ئا گەپنى. ئەمما ئىمام بۇخارىينىڭكى گېپىدە، رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنداق بىر نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپچۇ يوق ئەمدى. يەنى، ئەنتە يا ئەبا جەھىل، ئەنتە ئەل مەقتۇل. سەن ئەمدى ئۆلتۈرسە ئۆلمەيتتىڭغۇ. شۇنداق كاتتا يۈرۈپ، مۇشۇنداق مۇسۇلمانلارنى مانا مەككىدە ياشاتماي، ئاشۇنداق قوغلاپ بېرىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، قىيناپ، ئاشۇنداق قىلغانتىڭ. ئەمدى ئۆلۈپ قاپسەنغۇ مانا. دېگەن مەقتۇل دېگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن؟ ئۇ خەۋەرچۇ، مەھزۇپچۇ بولىدىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلغاندىكىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭكى ئاندىكىن يېرىم جان بولۇپ قالغان ۋاقتىدا ئاشۇ گەپنى قىلىپ يەنە تەن بەرمەي تۇرغاندىكىن، ئاندىكىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا قىلىچنى ئېلىپ يېنىدا شۇنىڭ بىلەن بوينىنى كېسىپ، ئۇ چاغدا كېسىدۇ. كەسكەندىكىن ئاندىكىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىغىچە ئاپىرىدۇ. ئاپارغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ ئەلھەمدۇلىللاھىللەزى ئەئەززەل ئىسلام ۋە ئەھلەھۇ. مانا ئاللاغا ھەمدۇ بولسۇنكى، ئاللا مانا ئىسلامنى ۋە مۇسۇلمانلارنى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىسلامنىڭكى ئەھلىنى ئېزىز قىلدى ئەمدى. بۇنىڭكى، ئۇنىڭكى بېشى ئۆلگەندىكى كۇپۇرنىڭكى ئۇ چاغدا ئىسلام، مۇسۇلمان نېمە بولىدۇ؟ غەلىبە قىلىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قاتارچە مۇشتاقچۇ دەپ كەتكەن دېگەن، مانا مۇشتاق نېمە بار؟ رىۋايەتلەرچۇ بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەكىرىپ، ھازا رەئسۇ ئەدۇۋۇللا، ھازا رەئسۇ ئەدۇۋۇللا ئەبى جەھلىن دەپ مۇشۇ گەپنى چۇ دەپتىكەن، باشقا رىۋايەتتە چۇ بار. مانا بۇ، مانا ئاللانىڭ دۈشمىنى بولغان ئەبۇ جەھلنىڭ بېشى بۇ. يا رەسۇلاللا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاللاھىللەزى لا ئىلاھە ئىللا ھۇ. مانا ئاللا تائالا بىلەن قەسەمكى، ئاللادىن باشقا ھېچقانداق نېمە يوق، ئىلاھچۇ يوق، دەپ مۇشۇ گەپنى دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭ بىلەن نېمە دەپتىكەن؟ ئەلھەمدۇلىللاھىللەزى ئەئەززەل ئىسلام ۋە ئەھلەھۇ دەپ ئۈچ گەپ، ئۈچ قاتار بۇ گەپنى شۇ دەپتىكەن. باشقا رىۋايەتچۇ بار. چۈنكى كاپىرنىڭكى مانا بېشىنى ئۆلتۈرگەنلىك دېگەن گەپ، بۇ ھەر نەرسىنىڭ بېشىنى ئۆلتۈرگەنلىك، قالغان نەرسىنى ئۇ مەغلۇپ بولىدۇ دېگەن گەپ. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلىپ كەتكەن؟ بۇ يەردە مانا ئاللاغا ھەمدىچۇ ئېيتىپ كەتكەن ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەپرا دېگەن ئايالنىڭكى ئىككى ئوغلى، شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ جەھىل دېگەن كىمۇ مۇشۇنداق مۇسۇلمانلارغا بەك ئېغىر كۈن كىرىپ، ئۇ يەردە ياشاتماي، مۇشۇ مەدىنەگە ئەكىرىپ، مەدىنەگە ھىجرەت قىلغۇزۇپ، مۇشۇنداق قىلغان كىشىكەن دەپ، ئاشۇنداق سوراش يۈرگەن ۋاقىتتا ئابدۇللا نېمە، ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى باشلاپ ئۇقتۇرۇپ قويىدىكەن. بەزى رىۋايەتتە. مەن ئاشۇ دېگەندىكى يۈگۈرۈپ بېرىپلا، بېرىپلا تۇتۇپ بېسىپ پۇتىغا، يەنە بىرسى بېشىغا گەدىنى ئۇرۇپلا، ئاندىن يېرىم جان قىلىپ قويۇپ، ۋاي، بىز بۇنى ئۆلتۈرۈۋەتتۇق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن، ئۇنداق بولسا كىم قاراپ باقىدۇ بۇ يەرگە دېگەن ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەر خىل رىۋايەت، ئىككى خىل، ئۈچ خىل. شۇنىڭ بىلەن مەن قاراپ باقاي دەپ يۈگۈرۈپ بېرىپ، ئاندىن شۇ بولىدۇ ئەمدى. بۇ رىۋايەت شۇ، مۇشۇ ئەمدى. ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سۇلايمان، خەۋەر بەردى بىزلەرگە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى نېمە قىلدى؟ خەۋەر بەردى. ئەمدى مانىڭدا مەتن ئوخشاش، لېكىن ما ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇڭا بۇ يەرگە كەلتۈرۈشى شۇ. يەنە يۈسۈپ ئىبن ماجىشۇندىن رىۋايەت، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، بېرىپتىم مەن، مانا يازدىم مەن يۈسۈپ ئىبن ماجىشۇندىن. يەنى يۈسۈپ ئىبن ماجىشۇن دېگەن ئادەمدىن تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزى مەن نېمە قىلدىم؟ يېزىۋالدىم دەيدۇ. يېزىپچۇ قىلدىم ياكى ئاڭلىدىم. چۈنكى يازغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بىر نەرسە يازسا، بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئىشنى، ئۇنى، ئۇ ئىككى بىر ئادەمنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. يەنى ئاڭلايدۇ دېگەن گەپچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە كەتەپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە يېزىلسىمۇ، دېيىلسىمۇ، بۇنىڭكى لازىم مەنىسى بولغان نېمە؟ ئاڭلىدىم دېگەن گەپچۇ مۇراد. ياكى بولمايدۇ. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئەلى ئىبن ئابدۇللا يۈسۈپ ئىبن ماجىشۇننىڭكى ئۆزىدىن بۇ ھەدىسنى جەزمەن نېمە قىلىپتىكەن، ئاڭلاپچۇ يېزىۋەپتىكەن. بۇ يۈسۈپ ئىبن ماجىشۇن دېگەن ئادەم سالىھ ئىبن ئىبراھىم دېگەن ئادەمچۇ رىۋايەت قىلىدۇ. سالىھ ئىبن ئىبراھىم مانا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا دادىسىدىن، دادىسى رىۋايەت قىلىدۇ. دادىسى رىۋايەت قىلىپ بەدر ھەققىدە، يەنى ئەپرانىڭكى ئىككى ئوغلىنىڭكى ھەدىسى ھەققىدە مۇشۇنداق نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يۇقىرىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىنىڭ ھەدىسىگە ئوخشاش دەيدۇ ئەمدى. بۇ يەردە سالىم ئىبراھىم ئۆزىنىڭ ئاتىسىدىن دېگەن ئىبراھىم دېگەن گەپ، بۇ كىم ئۇ؟ ئابدۇراھمان ئىبن ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلى ئىكەن. يەنى شۇ دادىسى شۇ. ئۇ دادىسىمۇ شۇ گەپنى دەپ بېرىپتىكەن. ۋاي، مۇشۇنداق دېدى. مۇشۇنداق ئىككى بالىنىڭ ئۆزى ياش بالىلار، كىچىك مۇشۇنداق بالىنىڭ ئۆزى ماڭا، ۋاي، ئەبۇ جەھىل دېگەن كىم ئۇ، مۇشۇ ئوخشىتىپ دەپ بەرسەڭلار، دەپ مۇشۇنداق دېدى. مەن بېرىپ نېمە قىلدىم، ئۇنىڭغا كۆرسىتىپ ئىشارەت قىلىپ، ئاشۇ ئادەم شۇ دېدىم. دېگەندىكى بۇ ئىككىسى يۈگۈرۈپ بېرىپلا، ئاشۇ يەردە ماراپ يۈرۈپ، بۇ ئىككىسى نېمە قىلدى، بۇ يەنى ئۆلتۈرۈۋەتتى دېگەن مۇشۇنداق نېمە بار، رىۋايەتچۇ بار. مۇشۇ ئىشنى شۇ قىلغان دەيدۇ. بۇنى ئىمام بۇخارىي سەل قىسقا رىۋايەت قىلىدۇ بۇ يەردە. دېدى مۇتەمەر، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، دەيدۇ ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبۇ مىجلەس. بۇ ئادەم بولسا قەيس ئىبن ئۇبادتىن، قەيس ئىبن ئۇباد بولسا ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مەن بىر كىشىنىڭكى بىرىنچىسى تۇرىمەنكى، مانا تىزىلىپ تۇرىدۇ ئۇ كىشى راھمان تائالانىڭكى ئالدىدا. مانا داۋا ئۈچۈن قىيامەت كۈنى. قىيامەت كۈنى مانا ئاللا تائالانىڭكى ئالدىدا تۇرۇپ، داۋا مەسىلىسى ئۈستىدە، يەنى ئىسلام بىلەن مانا باتىل ھەققىنىڭكى ئىككىسىنىڭ ئۆزىدە داۋاچى بىرىنچى قېتىم مانا تىزىلىپ ئاللانىڭكى ئالدىدا تۇرغان كىشى نېمە بولىمەن؟ مەنچۇ بولىمەن، دەپ مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزى ئىسلام تارىخىدا بىرىنچى بولغان نېمە ئۇ؟ ئۇرۇش. بىرىنچى ئۇرۇش بولغان بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئىككى تەرەپ ئۇرۇشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇرۇشنىڭكى ئالدىدا، مانا مۇسۇلمانلار تەرىپىدىن، مانا مۇسۇلمانلار تەرىپىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرىپىدىن ئۈچ ئادەم، كاپىرلار تەرىپىدىن بولغان ئۈچ ئادەمچۇ تۇغان. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادىتىدە ئىككى تەرەپ سەپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئالدى بىلەن بۇلار ئىككىسى رەسمىي سىنىشىش ئۈچۈن ئالدىن ئالا بىر قانچە ئادەم يا بىر ئىككى ئادەم ئالدىدىن، قالغان ئىككى تەرەپ قالاپ تۇرىدىغان گەپ. شۇ يەردە مەيدانغا چۈشىدىغان گەپ. چۈشكەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئەلى، ھەمزە دېگەندەك، ھارىس دېگەندەك مۇشۇ ئۈچ ئادەمنىڭ ئۆزى مانا تۇنجى قېتىم چۈشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە يا پالان پوكۇنى دەيدۇ، يا مەن چىقىمەن دەپ مۇشۇنداق رىۋايەتلەر بار. ئاندىن كېيىن كاپىرلار تەرىپىدىن ئۈچ تەرەپچۇ نېمە قىلغان؟ ئۈچ ئادەمچۇ چىققان. چىققان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە تۇنجى قېتىم مانا ئىسلام تارىخىدا مانا رەسمىي مەيدانغا كىرىپ چىقىپ، ئۇرۇشقان ئادەمنىڭ ئۆزىنىڭكى قاتارىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان. بۇ قېتىمقى شۇ ئۇرۇشنىڭكى ئۆزى ھەق بىلەن باتىلنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان بۇ بەدر ئۇرۇشى نېمە؟ مۇھىم ئۇرۇش. مۇھىم ئۇرۇش بولغاندىكىن، بۇ يەردە بىرىنچى قېتىم ئاللانىڭكى ئالدىدا داۋالىشىپ مەن تۇرىمەن دېگىنى، يەنى مۇجاھىدلارنىڭكى قاتارىدىن. مۇشۇنداق جىھاد قىلىمەن دەپ، مانا جىھاد يولىدا مۇشۇنداق جان پىدا قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلغان كىشىلەرنىڭكى ئۇ قاتارىدىن بولغان بىرىنچى ئىشچۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ مۇجاھىدلارغا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ جىھاد قىلىپ ئۇرۇشۇپ قىلىشنىڭكى بىرىنچى قېتىمدا تۇرىدىغان، مانا ئاللانىڭكى ئالدىدا تۇرىدىغان كىشى كىمكەن؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىكەن. ئەمما ئۇنىڭدىكىچۇ بولىدۇ. شۇڭا بىرىنچى قېتىم كىشىچۇ شۇ. بولمىسا باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئىنسانلارنى ئاللا تائالا مەھشەرگاھقا يىغقاندىن كېيىن بىرىنچى قېتىم سورايدىغان سوراق نېمە؟ مانا نېمىدىن سورايدۇ؟ نامازدىن سورايدۇ. ياكى باشقا نەرسە سورايدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار؟ رىۋايەت ھەدىسلەرچۇ بۇ مەزمۇندا مانا ھەدىسلەرچۇ بار. ئەمدى بۇ گەپنى دېيىش نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، دېدى قەيس ئىبنى ئۇباد. بۇ كىشىلەر ھەققىدە، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئىككى دانە نېمىسى بار، ۋە شۇنىڭدەك ئۇ باشقا، مانا ئۈچ دانە كاپىر بار، تۆۋەندە كېلىدۇ. مانا بۇلارنىڭكى ھەققىدە تۆۋەنكى ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. تۆۋەنكى ئايەت چۈشۈپ، نېمە دېدى تۆۋەنكى ئايەتتە؟ ھازانى خەسمانى ئىختەسەمۇ فى رەببىھىم دېگەن سۈرە ھەجنىڭكى 19-ئايەتچۇ چۈشكەن. چۈشۈپ، ئاللا تائالا شۇ دېگەن. بۇ ئىككىسى، يەنى بۇ بەدر ئۇرۇشىدا شۇ مەيداننىڭ ئۆزىدە چۈشكەن ۋاقتىدا ئىككى تەرەپ بولغان، شۇ مۇشۇ ئىككىسى دەيدۇ، يەنى ئىككى تەرەپ. بۇ ئىككىسى ئىككى داۋاچى ئادەمدۇركى، مانا بۇلار نېمە قىلدى؟ بۇلار داۋالاشتى، بۇلار ئۆزىنىڭكى رەببى توغرۇلۇق نېمە قىلدى؟ داۋالاشتى. يەنى داۋالىشىپ قانداق قىلدى؟ مەن تەرەپتە ئەلى رەزىياللاھۇ تائالا، ھەمزە رەزىياللاھۇ تائالا قاتارلىق بۇ ئۈچەيلەننىڭكى تەرىپى، مەن نېمە؟ ھەق تەرەپتە، مەن ئاللا تەرەپتە، مەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دېگەن مۇشۇ تەرەپتە دەپ ئۇلار رەسمىي بۇ داۋاسىغا، بۇ ئىدىيىسىگە، ئىمانىغا سادىق چىقىپ، ئۇنى جەزمەن مەن ھاكىمىيەت تۆپىسىگە مەن نېمە قىلىمەن، غەلىبە قىلغۇزىمەن دەپ بۇلارچۇ بۇ تەرەپچۇ چىققان. بۇ نېمە ئۇ؟ بىر گۇرۇپ. ئەمدى بۇ يەردە ھازانى خەسمان دېگەن گەپ، خەسمان دېگەن گەپ، بۇ يەردە داۋا دېگەن گەپ، بۇ يەردە سۈپەت. بۇنىڭكى نېمىسى؟ بۇ مەۋسۇپ بولغان، يەنى پىرقانى. پىرقانى دېگەن نېمە؟ ئۇ يەردە مەھسۇپ. يەنى بۇ ئىككى دانە پىرقە، داۋالىشىدىغان ئىككى پىرقە دېگەن گەپچۇ شۇ. ئەمدى ئۇنىڭكى تەرىپىدە شەيبە ۋە ئۇتبىدىن ئىبارەت بولغان ۋە ۋەلىدىن ئۇتبىدىن ئىبارەت بولغان ئۈچ تەرەپچۇ، بۇ كاپىر تەرەپ. بۇ نېمە؟ ئىككى مەيدان. بۇ قارشى تەرەپتە. ئانداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئىككىسى ئىككى تەرەپتە تۇرۇپ، ما مېنىڭكى ھەق، ما مېنىڭكى ھەق دەپ ئىككىسى ھەقنى دەپ نېمە قىلغان بۇ يەردە؟ مانا تالىشىپ بۇ يەردە ئۇرۇشقان. بۇ كاپىر، بۇ نېمە؟ بۇ مۇسۇلمان. بۇ نېمە؟ بۇ رەسمىي جىھاد بولىدۇ مۇشۇنداق بولغان بولسا. مانا مۇشۇنى ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە ئالاھىدە ھازانى خەسمانى مانا ئىختەسەمۇ بى رەببىھىم. مانا ئۆزىنىڭكى رەببى ھەققىدە مانا داۋالىشىپ ئىككىسى ئىككى تەرەپچۇ بولغان دەپ بۇ ئايەتچۇ چۈشكەن. چۈشكەندىن كېيىن مانا مۇشۇ ئايەت ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەمزە ۋە ئۇنىڭدىن باشقا ھارىس دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. مانا مۇشۇ ئادەملەر ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ قارشى تەرەپ بولغان ئۈچ دانە كاپىرلارنىڭ ھەققىدە چۈشكەن نېمە ئايەت بۇ دەيدۇ. دېدى قەيس. ئۇلار، مانا، ھازانى خەسما دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مانا، ئۇلار ئانداق بىر كىشىلەردۇركى، مانا نېمە قىلدى؟ تابارەزۇ. نېمە قىلدى؟ ئۇلارنىڭ ئۆزى ئاشكارا بولدى. يەنى ئۇ ئىككى تەرەپ، ھە، قانداق قىلسا دەپ رەسمىي مەيدانغا ئۇلار نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەن كىشىلەر مانا بەدر ئۇرۇشىدا. بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە مانا ئىككى تەرەپ بولۇپ چۈشكەن كىشىلەر مانا ئاشۇ تۇنجى قېتىم چۈشكەن نېمە ئۇرۇشنىڭكى ئىككى تەرەپ رەسمىي ئۇرۇش باشلاشتىن ئالدىدا مەيدانغا چۈشكەن نېمىلەر بولغان كىشىلەر. مانا ئۇلار كىمتى؟ ھەمزە، ئەلى، ئۇبەيدە. ياكى ئۇبەيدە ئىبن ھارىس، ئۇ يەردە ھارىس دەپتۇق، ئۇبەيدە ئىبن ھارىس ئىكەن. مانا مۇشۇ كىشىلەرچۇ شۇ دەيدۇ. شۇنىڭدەك شەيبەت ئىبن رەبىئە، ئۇتبەت ئىبن ئۇتبە ۋە ۋەلىد ئىبن ئۇتبە. مانا بۇ شەيبەت ئىبن رەبىئە ۋە ئۇتبەت ئىبن رەبىئە بولغان رەبىئەنىڭكى ئىككى ئوغلى ئىكەن. ئىككى ئوغلى، بىرسى مانا شەيبە، يەنە بىرسى ئۇتبە. ئۇتبىنىڭكى يەنە بىر ئوغلى بار ئىكەن. ئۇ نېمە؟ ۋەلىد. ۋەلىد دېگەن. بۇ كىچىكرەككەن. بۇ شەيبە بىلەن بۇ ھېلىقى ئۇتبىنىڭكى ئۆزى بىر قەدەر يېشى چوڭكەن. چوڭ بولۇش ئېتىبارى بىلەن شۇ شەيبە ئۇتبىنىڭكى ئۆزىگە مانا بۇ كىم؟ ئەبۇ ئۇبەيدە ئىبن ھارىس، مانا بۇ يەردە ھەمزە رەزىياللاھۇ تائالا بۇ ئىككىسى كېپتىكەن. ۋەلىدكە قارشى، نېمە، ئەلى رەزىياللاھۇ كىچىك بولغاندىكىن، يېشى سەل كىچىك، ياش بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئىككىسى چۈشۈپتىكەن. مانا مۇشۇ كىشىلەرچۇ شۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بەدر ئۇرۇشىدا مانا مۇشۇنداق ئىشلار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچى نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن ئۆلىدۇ. ئۈچى نېمە قىلىدۇ، بۇ ئۈچەيلەن ئۆلتۈرۈۋاتىدۇ. قەيس ئىبن ئۇبادىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەبى زەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ زەر. چۈشتى، ھازانى خەسمانى ئىختەسەمۇ فى رەببىھىم دېگەن ئايەت قۇرەيشتىن بولغان ئالتە دانە كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ چۈشتى. يەنى ھەر ئۈچى، ئالتىسى نېمە؟ قۇرەيشلىك. نېمە؟ ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ، بۇمۇ قۇرەيشلىك. ئۇبەيدە ئىبن ھارىس، ئۇمۇ قۇرەيشلىك. مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ نېمە؟ قۇرەيشلىك. شۇنىڭدەك ئۇتبەت ئىبنى شەيبەت ئىبنى ئۇتبە، بۇ يەردە، بۇ ھېلىقى شەيبەت ئىبنى رەبىئە، ئۇتبەت ئىبنى رەبىئە ۋە ۋەلىد ئىبنى ئۇتبە دېگەن بۇلارمۇ ھەممىسى نېمە؟ مانا قۇرەيشلىك. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ھەققىدە بۇ ئايەتچۇ چۈشكەن. ئۇ كىمتى؟ ئەلى، ھەمزە، ئۇبەيدە ئىبن ھارىس، شەيبەت ئىبن رەبىئە، ئۇتبەت ئىبن رەبىئە، ۋەلىد ئىبن ئۇتبە ئىدى. مۇشۇ ئايەت مۇشۇ مەزمۇندا نېمە قىلغان؟ چۈشكەن مۇشۇ كىشىلەر ھەققىدە دەيدۇ ئەمدى. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، دەيدۇ ئىمام بۇخارىي، ئىسھاق ئىبراھىم ساۋۋاب. دېدى بۇ ئىبراھىم، ھەدىس بايان قىلسا يۈسۈپ ئىبن يەقۇب، دەيدۇ. بىرتى چۈشتى، مانا يۈسۈپ بەنى زەبىئە قەبىلىسىگە نېمە قىلدى؟ چۈشتى. يەنى ئۇ يەرگە بېرىپ كېلىپ، مۇشۇ قەبىلىنىڭ ئۆزىگىچۇ كېلىتتى. ۋە بۇ يۈسۈپنى يەقۇب مانا بەنى سەدۇسنىڭكى مەۋلاسى ئىدى. يەنى بەنى سەدۇس بولغان ئاشۇ ھېلىقى بەنى زەبىئە، زۇبەيئە قەبىلىسىدىن بولغان كىشىلەرنىڭكى نېمىسىكەن، شۇنىڭكى ئازادكارى ئىكەن. شۇڭا چۈشىدىكەن. ئۇلار ئازاد قىلىۋاتقاننى بېرىپ كېلىپ ئالاقىسى باركەن. مۇشتاقچۇ ئىدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇنداق دېيىشنىڭ ئۆزى يۇقىرىقى ئەھۋاللار بىلەن مەتنى نېمە ئوخشاش دېمەكچى ئەمدى. يەنە ئەبى مىجلە قەيس ئىبن ئۇبادتىن رىۋايەت قىلىندى، دېدى قەيس ئىبن ئۇباد، دېدى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بىزنىڭ ھەققىمىزدە چۈشكەن ئىدى ما ئايەتكى ھازانى خەسمانى ئىختەسەمۇ فى رەببىھىم دېگەن ئايەت بىزنىڭ ھەققىمىزدە نېمە قىلغان؟ چۈشكەن ئايەتچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەبى مىجلەستىن رىۋايەت قىلىنىدۇ. ئەبى مىجلەس بولسا قەيس ئىبن ئۇبادتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى قەيس، ئاڭلىدىم مەن ئەبە زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن قەسەم قىلىدۇ. نېمە دەپ؟ ۋاللاھى بىللاھى دەپ. جەزمەن ما ئايەتلەر مەن مۇشۇ ئالتە جامائەتنىڭكى ھەققىدە چۈشكەنكى، يەنى بەدر ئۇرۇشىدا. شۇ ۋاقىتتا چۈشكەن ئايەت. دەپ يۇقىرىقى ھەدىسكە ئوخشىشىچۇ مۇشۇنداق نېمە قىلغانتى، رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ. يەنى بۇ يەردە ئاساسەن مۇشۇ يەردىكى ھازانى خەسمانى ئىختەسەمۇ لىرەببىھىم دېگەن ئايەتنىڭكى ئۆزى مۇشۇ بەدر ئۇرۇشىدا تۇنجى قېتىم ئىككى تەرەپتىن ئۈچتىن ئالتە ئادەم چۈشكەن ۋاقىت چۈشكەن ئايەت دېمەكچى. شۇنى دېمەكچى. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى بەدر ئۇرۇشىدا چۈشكەن ئايەت. شۇ ۋاقىتتا ئۆزى چۈشكەن ئايەت، شۇ ۋەقەنى ئۆزىنى ئالاھىدە خاتىرىلەپ، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا تىلغا ئېلىپ، قۇرئانى كەرىم ئىچىدە بۇ ئالغان. بۇ ئادەتتىكى نېمە ئەمەس، بۇ ئۇرۇشچۇ ئەمەس دېمەكچى. ئەمدى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى مانا رەسمىي قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنغاندىن كېيىن، بۇ نېمە؟ جىھاد. ئاللا يولىدا بولغان، ما بىرسى كۇپۇرنى داۋا قىلىدۇ، ما بىرسى نېمىنى داۋا قىلىدۇ؟ ھەقنى داۋا قىلىدۇ. مۇشۇنداق بولغاندىكى ئىككى تەرەپنىڭ ئۇرۇشىدا رەسمىي ئاللا تائالا بۇنى قوبۇل قىلىپ، ئاندىن كېيىن نېمە دېدى؟ بۇنى قۇرئانى كەرىمدە ئېلىپ، قۇرئانى كەرىم تىلغا ئېلىپ، بۇنى ئالاھىدە مەدھىيەلەپ، مانا مۇشۇ دۇنيادا مۇشۇنداق ئۇرۇشقانتى بۇلار ئۆزىنىڭكى رەببىنى دەپ تالىشىپ، ماۋۇ ھەقنى، ماۋۇ كاپىرنى دەپ مۇشۇنداق قىلغانتى. مۇشۇنداقچۇ قىلدى بۇلار، ئۇرۇشۇپ شۇڭا جېنىنى پىدا قىلىپ مۇشۇنداق قىلدى دەپ ئالاھىدە تەكىتلەپ دېيىش سەۋەبچۇ شۇ ئەمدى. پىكىر ئۇرۇشى بىلەن ياكى بولمايدۇ، باشقا بىر مەقسەتلىك قىلغان ئۇرۇش بىلەن قىلغان ئۇرۇشنىڭ ئۆزى بۇنداقچۇ ئەمەس. بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. شۇڭا ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىسلام دىنىمىزدا پىتنە ئۇرۇشى دەيدۇ. پىتنە ئۇرۇشى. بۇ ھەق ئۇرۇش ئەمەس. ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى نېمە ئەمەس، ئۇ ئۇرۇشچۇ ئەمەس. قەيستىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى قەيس، ئاڭلىدىم مەن ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مېنى قەسەم قىلىدۇ بىر قەسەمنىكى جەزمەن ما ئايەت، مېنى ھازانى خاسمانى اختەسەمۇ فى رەببىھىم دېگەن ئايەتنىڭ ئۆزى چۈشكەن ئىدى. ئاندا بىر كىشىلەر ھەققىدىكى مېنى نېمە قىلدى؟ مەيدانغا چۈشتى ئۇلار بەدر ئۇرۇشىدا. بەدر ئۇرۇشىدا رەسمىي ئاشكارا مەيدانغا چۈشكەن ھەر كىشىلەرنىڭ ھەققىدە چۈشكەن. ئۇ كىمتى؟ ھەمزە. ھەمزە، ئەلى، ئۇبەيدە ئىبن ھارىس ئىدى. شۇنىڭدەك ئۇتبە، شەيبىكى رەبىيەنىڭ ئىككى ئوغلى ئىدىكى ۋە ۋەلىد ئىبن ئۇتبىنىڭكى ھەققىدە چۈشكەنچۇ ئايەتتى. يەنى بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە مانا بۇ ئەبۇ جەھىلنىڭكى ئۆلتۈرۈشى ۋە ئۇلارنىڭ غەيرىنىڭ ئۆلتۈرۈشى دېگەن بۇ سەل ئوبدان دېگەن رىۋايەتچۇ، نۇسخىنىچۇ ئوبدان دېيىشىمىز شۇ. ئەبۇ جەھىلنىڭ ئۆلتۈرۈشى تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ما ئۈچ ئادەم ئۆلتۈرۈلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇشۇ ھالەتچۇ، بەدر ئۇرۇشىدا مۇشۇ ھالەتچۇ بولغان دېمەكچى ئەمدى. ئۇنداق بۇ بابقا مۇناسىپ بولغىنىچۇ شۇ ئەمدى. ۋەلىغەيرىھى دېگەن نۇسخا بولغانغا سەل بىر قەدەر مۇناسىپچۇ كۆرۈلدى ئەمدى. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ئىسھاق، رىۋايەت قىلىندى. دېدى، سورىدى بىر ئادەم باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋاھالۇكى مەن ئاڭلاۋاتىمەن. ئۇ ئادەم سوراپتۇ. باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەشەھىدە ئەلىيۇن بەدرەن دەپتۇ. ئەلى رازىياللاھۇ تائالا بەدر ئۇرۇشىغىچۇ قاتناشقانمۇ؟ دەپ سوراپتۇ. چۈنكى باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى ئەلى رازىياللاھۇ ۋاپات بولغاندىن كېيىن ۋاپات بولغان ئادەم. ئەلى رازىياللاھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئىختىلاپىي مەسىلىلەرنىڭ ئۆزى ناھايىتى ئىختىلاپ جىق بولۇپ كېتىپ پىرقىلەر. شۇ چاغنىڭ ئۆزىدە بەزەنلەر ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ تۇتىدىغان شىئە ۋۇجۇدقا كەلگەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى ئۇنى تۇتماي مۆتىدىل يولنى تۇتۇش ئارقىلىق ۋۇجۇدقىچۇ كەلگەن ئىنسانلارچۇ بارتى. شۇ قاتاردا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ناھايىتى ئۇنى ئېتىبارغا ئالمايدىغانلىقتەك ئاشۇنداق نېمىلەر بارتى، قارشى چىققان خاۋارىجلار ۋۇجۇدقىچۇ كەلگەن. ئۇنداق بولغاندىكىن ئەلى رازىياللاھۇ كەمسىتلىكىنى تېپىپ، ئەيىبنى تېپىپ، سۈرۈش قىلىپ يۈرۈپ، مۇشۇنداق ۋاي بەدرگە ئۇرۇشقا قاتناشقانمۇ، قاتناشمىغان دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. شۇ چاغدا پەيدا بولغان گەپ. شۇنىڭ بىلەن باراء رازىياللاھۇ تائالا مۇشۇ گەپنى سوراپتۇ. بىر ئادەم سورىغان ۋاقتىدا دېدى، باراء رازىياللاھۇ تائالا، بارازە ۋە زاھەرە دەپتۇ. مانا ئۇ ئەلى رازىياللاھۇ مەيدانغا چۈشتى. مانا بەدر ئۇرۇشىدا مانا نېمە قىلدى؟ مانا تۇنجى قېتىم مەيدانغا چۈشتى بۇ ئادەم. يەنى ئاشكارا، ھە، كېلەمسەن، مەن بار دەپ. قىلىچنى كۆتۈرۈپ، ھەر ئىككىلا تەرەپ، ئاشۇ ئات مىنىپ، مانا قانداق مەن چىقىمەن، مانا ماڭا ئادەم بارمۇ، كىم قارشى تۇرىدۇ دېگەندەك شۇ ئىشنى قىلدى. ۋە زاھەرە. ۋە زاھەرەكى ئۇ ئەلى رازىياللاھۇ ئۇ يەردە نېمە قىلدى؟ غەلىبە قىلدى. يەنى كىمنى ئۆلتۈردى؟ ۋەلىد ئىبنى ئۇتبىنى ئۆلتۈردى. مانا مۇشۇنداق بولغان كىشى، مۇنداق زات، ئۇلۇغ نېمە ئۇ زات دەپ، مانا ئەلى رازىياللاھۇ تائالا توغرۇلۇق مۇشۇنداقچۇ نېمە قىلغانتىن دېگەنتى دەيدۇ. سالىھ ئىبنى ئىبراھىم ئابدۇراھمان ئىبنى ئەۋفدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن كېيىن ئابدۇراھمان ئەۋفدىن رىۋايەت قىلدى. دېدى ئابدۇراھمان. ئابدۇراھمان ئۆف. مەن مانا كېلىشتىم مەن ئۇمەييەت ئىبنى خەلەپ بىلەن. مەن كاتەبتۇ دېگەن گەپ، يەنى، ئەھدى قىلىشتىم گەپ، يەنى يېزىشتىم دېگەن گەپ. يېزىشتىم دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ۋاقىت ئۆزىدە ئاغزىدا چىققان گەپنىڭ ئۆزى رەسمىي قولدا يېزىپ، ئىمزا قىلغانغا ئوخشاش ئەمەل قىلاتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەغەز بولمىسا ئاغزىدا چىققان گەپچۇ گەپتى. مۇنداق، شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلار مۇشۇنداق مۇئامىلە قىلاتتى. كېيىنكى دەۋردە نېمە بولۇپ كەتتى ئەنە؟ ئۆزىنىڭكى ئاغزىدا چىققان گەپ ھېساب ئالغىلى، ئۇنى ئېتىبار قىلغىلى ئۇنى بولمايدىغان، پەقەت قەغەزنىڭكى يۈزىدىكى، مانا مۇشۇ دەپتەرنىڭكى يۈزىدىكى ئۆزى يازغان ھەم ئىمزا قىلغان، مانا ھەر خىل نەرسە قىلىش ئارقىلىق قىلغان ئادەمنىڭ شۇ نەرسىنى ئۆزى ھېسابقا ئالىدىغان بولدى. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئۇ گەپلەرنىڭ ئۆزى كاتەبتۇ دېگىنى شۇ. يەنى يېزىشتۇق دېگىنى، يەنى ئەھدى قىلىشتۇق دېگەن گەپ. يەنى دوست بولۇشتۇق دېگەن گەپ. مانا، مەن ئەھدى قىلىشقان ئىدىم، ئۇبەييەت ئىبنى خەلەپ بىلەن نېمە قىلغان؟ ئەھدى قىلىشقان. نېمە دەپ؟ مانا ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ مەككىدىن مەدىنەگە ھىجرەت قىلىپ كېلىدۇ. بۇ ئابدۇراھمان ئەۋفنىڭكى ئۆزى مەككىدە بىر قانچە بالىلىرى قېلىپ قالىدۇ، تۇغقانلىرى باشقا قېلىپ قالىدۇ. شۇنىڭدەك بۇ قېلىپ قالىدۇ. بۇ ئۇمەييە ئىبن خەلەپنىڭكى ئۆزىمۇ شۇنداق بىر تۇغقانلىرى بىر نەرسە مۇسۇلمان بولۇپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇنداق قىلىپ قويساڭ دەپ بىر ئىشنى، تىجارەت ۋە ھاكازا بىر ئىش بولسا، مۇشۇنداق قىلىپ يۈرۈپ مۇشۇنداق قىلدى دەپ ئىككىسى بىر يەردە كېلىشىدۇ. كېلىشكەندىن كېيىن مۇشۇنچە قىلىشقانتۇق دەيدۇ. قىلىشقاندىن كېيىن ئۇ ۋاقىتتاكى مېنىڭ بەدر ئۇرۇشى بولۇۋىدى. بەدر ئۇرۇشى بولۇۋىدى دەپ بۇ گەپنى قىلىپ، ئاندىن كېيىن قانداق بولدى؟ بەدر ئۇرۇشى بولغان ۋاقتىدا ئەھۋاللار شۇ. بەدر ئۇرۇشى بولغان ۋاقتىدا ئۇ چىقمايمەن دېدى، چىقى دېدى، مۇشۇنداق بىر ئەھۋال. شۇڭا دېدى، بۇ ئابدۇراھمان ئۆف شۇ ئۇمەييە ئىبن خەلەپنىڭكى ئۆلتۈرۈلۈشىنى ۋە ئۇنىڭكى ئوغلىنىڭكى ئۆلتۈرۈلۈشىنىڭ گېپىنىچۇ دەپ بەردى. ما ھەدىسى رىۋايەت مۇشۇ قىسقا. تۆۋەن تەپسىلىي كېلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمما قىسقا، باشقا رىۋايەت، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتىدە بىر قەدەر نېمە ئۇ ئۇزۇن. شۇ ۋاقىت ئۆزىدە بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېگەن. لا نەجەۋتۇ ئىن نەجا ئۇمەييە. مەن قۇتۇلمايمەن، ئەگەر ئۇمەييە قۇتۇلۇپ قالغان بولسا، ھازىر مەن شۇ يەردىن مەككىدىن يۈگۈرۈپ چىقىپ، ھازىر بەدرگە كىرىپ، بۇ يەردە ئۇرۇشىمىز دەپ، 200 نەچچە كىلومېتىر، 400 نەچچە كىلومېتىر يىراق يەردىن كېلىپ، مانا مەككىدىن يۈگۈرۈپ كىرىپ، مانا شۇ مەدىنەنىڭ يېقىن يەردە يەنە، مۇشۇ يەرگە كېپتۇ، 200 نەچچە كىلومېتىر يىراق يەرگە. ھازىر بۇ مۇشۇ يەردە ئەگەر قۇتۇلۇپ قالسام، مەن نېمە قىلالمايمەن؟ قۇتۇلالمايمەن. يوق، قۇتۇلۇپ قالغان بولسا ئۆلمەي، ئۇنى كاپىرنىڭكى بېشى بولۇپ، ئاندىن كېيىن يەنە بۇرۇنقىدەك مېنى شۇنداق مېنى ئۇرۇپ، قىيناپ، مۇشۇنداق قىلغاندەك مۇشۇ ئىشنى قىلىدۇ، دەپ بىلال رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. مېنىڭ ھەدىسىم مۇشۇنداق قىسقا. قىسقا. تۆۋەندە بىر قەدەر نېمە كېلىدۇ؟ تەپسىلىي كېلىدۇ. ئەمدى بۇ گەپنى مەن قىسقا ئىكەن، ما رىۋايەتنىڭ ئۆزىدە. بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە نېمىشقا ئۇنداق قىسقا قىلدى دېسە، ئابدۇراھمان ئەۋف، مانا شۇ ۋاقىت ئۆزى قانداق قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئۇمەييە ئىبن خەلەپنىڭ ئۆزى كېلىدۇ. كەلگەندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇ ئۇرۇشقا كېلىمەن دەپ كېلىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئەھدى بار. ئەھدى بولغاندىن كېيىن بۇ ئۇمەييە ئىبن خەلەپنىڭ ئۆزىنى ئابدۇراھمان ئەۋفنىڭ ئۆزى بۇنىڭدىن قۇتۇلدۇرۇپ قالىمەن مۇسۇلمانلاردىن دەپ، شۇ يەردە ماڭغان ۋاقىتتا كۆزىنى قىسىپ تۇرۇپ، بۇ يەردە ئېلىپ ماڭىدۇ. ماڭغان ۋاقىتتا قالغان مۇسۇلمانلار كۆرۈپ قالىدۇ. ۋو، ئۇمەييە ئىبن خەلەپ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن يۈگۈرۈپ بېرىپ قالغان مۇسۇلمانلار ئارقىدىن يۈگۈرۈپ بارىدىكەن. بارغاندىن كېيىن ئۇمەييە ئىبن خەلەپ ۋە ئۇنىڭكى ئوغلى بىللە ماڭىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە دەيدۇ ئابدۇراھمان ئەۋف. شۇڭا بالىسى مەن ئۇلۇغ تۇتۇپ بەردىم دەيدۇ. ئۇ ئانا ئۇلار بولسا ئانا، مەن، نېمىنى، ئۇمەييە ئىبن خەلەپنى ئۆزى قۇتۇلدۇرۇپ قالامەنمىكىن؟ ئۆزى دېگەن گېپىمگە ئاساسەن دەپ. ئۇنى ئۆلتۈرۈپ بۇلار مۇسۇلمانلارنى ئاندىن كېيىن بۇ ئۇمەييە ئىبن خەلەپنى بىر يۈگۈرۈپ كەلدى. كەلگەندىن كېيىن دەرھال مەن ئۇنىڭغا ئىشارە قىلىپ يات دەپ، ئۇنىڭ تۆپىگە مەن يېتىۋالدىم دەيدۇ. يېتىۋالسام مۇسۇلمانلار كىرىپ ئارقىدىن، تېگىدىن ئاشۇ قىلىچ نەيزىنى تىقىپ، مەن ئاشۇ تۆپىدە تۇرسام ئاپىرىپ بۇنى نېمە قىلىۋاتتى، ئۆلتۈرۈۋاتتى دەيدۇ. مۇشۇنداق ئىشچۇ بولغان. مۇشۇ ئىشنى دەۋاتىدۇ. يەنى ئۇمەييە ئىبن خەلەپنىڭكى ئۆلتۈرۈش مۇشۇنداقچۇ بولغانتى دېمەكچى ئەمدى. مۇشۇنداق ئىشنى قىپتىكەن. مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە ئابدۇراھمان ئەۋفنىڭ ئۆزى ئۈستىدە ھېچقانداق بىر گەپ قىلماپتىكەن-دە، ساھابىنىڭ ئۆزى. ۋاي، بۇ كاپىرنى ئۆلتۈرمىسەك، بۇ مېنى قوغدايمەن دەپ ئاپىرىپ ئېلىپ قېچىپ، مۇشۇ تۆپىگە چىقىپ مۇشۇنداق قىلدى، بۇ مۇنداق دېمەپتىكەن. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ھەممىسى ئاڭلىق بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى كاپىر بولغان بولسىمۇ، ئىككى تەرەپنىڭ ئۆزى كېلىشىم قىلىپ، شۇ ئېتىبارەن مۇشۇنداق قىلغانتى بۇ، دەپ، مۇشۇ ئىشنى ئۇلارنىڭكى ئابدۇراھمان ئەۋفدەك مانا ئەشەرەتۇل مۇبەششىرىن قاتارىدىكى زات بۇنىڭكى پەزىلىتىگە ھېچقانداق بىر تەسىرچۇ قىلماپتىكەن. تەسىر قىلماپتىكەن. سەن بۇنى تۇتۇپ بىزگە تېخى ئۆلتۈرۈپ بېرىش يوق، سەن نېمىشقا ئۇنداق قىلىسەن دېمەپتىكەن. شۇ بوپتىكەن. باشقا رىۋايەتتىچۇ مۇشۇنداق بار ئەمدى. بەدر ئۇرۇشى بولغان ئەھۋال. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلدى. ئەبى ئىسھاق بولسا ئەسۋەدتىن. ئەسۋەد بولسا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئابدۇللا ئىبن مەسئۇد بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان ئىدى، ۋەننەجمى ئىزا ھەۋا دېگەن سۈرىنى ئوقۇغان ئىدى. سۈرىنى ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۈرىنىڭكى سەۋەبىدە نېمە قىلدى؟ سەجدە تىلاۋەتنىچۇ قىلدى. ۋە سەجدە قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بولغان كىشىلەرنىڭ ھەممىسى نېمە قىلدى؟ ئورتاقچۇ سەجدە قىلدى. لېكىن بىر شەيخ مانا ئالدى، بۇ شەيخ مانا توپىدا بولغان بىر ئالقاننى ئالدى، ئېلىپ بۇنى ئۆزىنىڭ پېشانىسىگە كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، يەكفىنى ھازا. ماڭا مۇشۇ نەرسە كىپايە قىلىدۇ، يېتىدۇ. ئۇنچە بېشىنى دوڭغىيىپ، پەس قىلىپ، ئۇنداق قىلىش ھاجىتى يوق دەپ ئۆزى كىبىر قىلىپ، ئۇنداقچۇ دەپتىكەن. ئەمدى بۇ يەردە ۋەننەجمىنىڭ ئۆزى بىر قانچە قاتار ئۆتتى. ۋەننەجمى ئىزا ھاۋانىڭكى ئۆزىدە ئۇ يەردە مانا لات ۋە ئۇززا دېگەن بۇ كاپىرلارنىڭكى، مۇشرىكلارنىڭكى مانا چوڭ ئىلاھى دەپ ئاتالغان بۇ ئىلاھنىڭكى نېمىسى بار بۇ يەردە؟ مانا بۇ ئىلاھنىڭكى ئۆزىنىڭ ئىسمى بار. شۇ ئىسمىنىڭ گېپى چىقىپتۇ قۇرئاندا دەپ قوشۇپ كېتىپ، قالغان مۇسۇلمانلار سەجدە ئايەتكە قارىتا بۇنى سەجدە قىلغان بولسا، بۇ ئۇنىڭكى قوشۇلۇپ كېتىپ، ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىپتىكەن ئۇلار؟ سەجدە قىپتىكەن. سەجدە قىلغان ۋاقتىدا كاپىرنىڭ ئۆزىدە بۇ كاپىر، يەنى ناھايىتى ئۆزى خورىكى ئۈستۈن بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە قىل دېسىمۇ ئۇنىڭغىمۇ تېخى، كۇپۇرلۇقنى ئۇنىڭغىمۇ رەسمىي ئېتىقاد قىلماي، پېشانىسى توپىنى ئېلىپ، مەن دوڭغايمايمەن دېگەندەك قىلىپ، مۇشۇنداقچۇ قىپتىكەن. قاندىكى دېدى ئابدۇللا مەسئۇد، جەزمەن كۆردۈم مەن بۇ شەيخنىڭكى ئۆزىنى، بۇنىڭدىن كېيىن ئۆلتۈردى، كاپىر بولغان ھالەتتە ئۆلتۈرۈلدى. بۇنىچۇ كۆردۈم، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ كىم؟ ئۇمەييەت بىن خەلەپ. مۇشۇ شۇ. ئەمدى ئۇمەييەت بىن خەلەپنىڭكى ئۆزى، مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا، ئابدۇراھمان ئەۋفنىڭكى نىكاھ رىۋايىتى ناھايىتى چوڭ بىر كىشى ئىدى. ئېغىر. يۈگۈرەلمەيدىكەن، يوغان بىر كىشى ئىكەن. يوغان بىر كىشى بولغاندا مانا ئۇنىڭ تۆپىگە بېسىۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىكى ئۈستىدىن قايتا ئادەملەر كېلىپ، ئىككى ئەتراپتىن نەيزە قىلىشى تىقىپ شۇ يەردە ئۆلتۈرۈۋالىدىكەن. بۇنى دەيدۇ. ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى بولسا ئۆرۋە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئۆرۋە. بىرتى زۇبەير ئىبن ئەۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەنھۇدا ئۈچ دانە قىلىچ بىلەن ئۇرغان ئىشچۇ، ئۈچ دانە ئۇرۇشچۇ باتتى. زۇبەير ئىبن ئەۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ھاياتى ئاخىرىغىچە بەدىنىدە ھېچقانداق يوقاپ كەتمىگەن قىلىچنىڭكى سەۋەبىدە ئۇرغان ئۈچ دانە ئۇرۇشنىڭكى نېمىسى بارتى؟ مانا ئىزىچۇ بارتى. ئىزىچۇ بارتى. ئۇنىڭكى بىرى، ئۇنىڭكى گەدىنىدە ئىدى. ئۇ گەدىنىچۇ ئىدى. دېدى، بۇ ئۇرۋە، دېدى ئۇرۋە. ئىن كۇنتۇ، ئىننەھۇ دېگەن گەپ. جەزمەن شەن بىرتى مەن كىرگۈزۈتتۈم مەن مېنىڭكى بارماقلىرىمنى شۇ ئۇرغان ھېلىقى جايغا مېنىڭ بارماقلىرىم كىچىك ۋاقتىم ئۆزىدە نېمە قىلدى؟ مەن كىرگۈزدۈم ئويناپ دەيدۇ. مانا ئويناپ دېگەن گەپ يوق. باشقا رىۋايەتتە مەن كىچىك ۋاقتىم ئۆزىدە ئۇرۋە دېگەن، زۇبەير ئەۋۋامنىڭ ئوغلى بولغاندىكىن، بۇ يەردە كىچىك ۋاقتى ئۆزىدە ئاشۇ دادامنىڭكى ئاشۇ گەدىنىنىڭ ئۆزىدە مۇنداق بىر نېمە باركەن، يەنى ئۇرغان يەر قىلىچنىڭكى ئۆزى مۇنداق كۆرۈنۈپ قالغان، مۇنداق بىر نېمە ئاراش. مۇنداق بىر نېمىقاي بىر يەر قول تىقسا تىققۇدەك يەر باركەن ئەمدى. تۆشۈك. شۇ ۋاقىت ئۆزىدە مېنىڭ قولۇمنى تىقىپ، مۇشۇنداق چىقىپ ئوينايتتىم دەيدۇ باشقا رىۋايەتتە بار. مەن مانا نېمە قىلدىم، مەن كىرگۈزدۈم دەپتۇ. دېدى، بۇ ئۇرۋە ئۇرۇلغان ئىدى، يەنە ما بىر قېتىم ئۇرۇشتىن باشقا دەيدۇ. يەنە ئۇرۇلغان ئىدى شۇ زۇبەيرگە ئىككى ئۇرۇشنى، ئۇ ئىككى ئۇرۇشنى بەدر ئۇرۇشىدا. بەدر ئۇرۇشىدا ئىككى قاتار ئۇرۇش ئۇرۇلۇپتىكەن. ۋە بىرنى يەرمۇك نېمىسىدە ئۇرۇشىدىچۇ ئۇرۇلۇپتىكەن. يەرمۇك ئۇرۇشىدىچۇ ئۇرۇلۇپتىكەن. بەدر ئۇرۇشىدا زۇبەير ئاۋۋام رەزىياللاھۇ تائالا شۇنداق يەنە باتۇر كىشى ئىدى. شۇ باتۇر كىشى بولۇپ، ئەنە شۇ كاپىرلارنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بۇلار ئەتراپنى ئاشتاق قىلىپ، ئىككى يەرگە ئۇرۇپ ئاشتاق قىپتىكەن. ئەمما يەرمۇك ئۇرۇشىنىڭ ئۆزىدە، يەرمۇك ئۇرۇشى دېگەن قاۋۇ، بەدر ئۇرۇشىنىڭ ئۆزى، مانا تارىخىي ھىجرىنىڭ 2-يىلى بولغان بولسا، يەرمۇك ئۇرۇشىنىڭ ئۆزى تارىخىي ھىجرىنىڭكى 13-يىلى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا خالاپەتنىڭكى بىرىنچى باشلانغۇچ دەۋرنىڭ ئۆزىدە بولغان بىر ئۇرۇش. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى خىرىستىيان دۇنياسى بىلەن ئىسلام دۇنياسىنىڭ ئوتتۇرىسىدا، مانا شامنىڭكى، سۇرىيەنىڭكى يەرمۇك دەيدىغان، دىمەشق بىلەن ئەزرۇقات دەيدىغان يەرنىڭ ئوتتۇرىسىدا بىر جاينىڭ ئىسمى. شۇ ۋاقىت ئۆزىدە تۇنجى قېتىم، تۇنجى قېتىم خىرىستىيانلار، يەنى ھېراقلى بىلەن قۇستانتىن ئىمپېراتورلۇقى بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بولغان بىر ئۇرۇش. شۇ ۋاقىتتىكى ئۇرۇشتا ناھايىتى قاتتىق ئۇرۇش بولۇپ، ناھايىتى قاتتىق ئۇرۇش بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئۇرۇشتا زۇبەير ئىبن ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇ قاتنىشىپتىكەن. قاتنىشىپ شۇ ۋاقىت ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە مانا بېسىپ كىرىپ تۆۋەندە دەيدۇ. بېسىپ كىرىپ كىرگەن ۋاقتىدا قالغانلىرىمۇ، ۋاي، زۇبەير ئىبن ئاۋۋام، سەن ئەمدى قاتتىق قول بولمامسەن؟ سەن قاتتىق قىلىپ غەيرەتلىك بولساڭ، سەن بىزگە قاراپ بىزمۇ تېخىمۇ غەيرەتلىك بولۇپ، بىزمۇ ساڭا ئەگىشىپ مۇشۇنداق ھۇجۇم قىلىمىز بۇلارغا دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بولىدۇ دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە 60 نەچچە ياش كىرىپ قالغان ۋاقتى ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە مېنىڭ قولى قورال ئېلىپ، ئاش بۆسۈپ كىرىپ، ئاش كاپىرلارنىڭ بىر قانچىسىنى ئۆلتۈرۈۋاتىدىكەن. رەسمەن شۇ ھېلىقى كەلكۈن كەلسە، ئاشۇ بىر نەرسە قوغلاپ چىقارغاندەك كاپىرنى يېرىپ، ئاشۇ ئوتتۇرىغا كىرىپ، ئاشۇنداق. شۇ ۋاقىت ئۆزىدە يەنە زۇبەير ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىگە يەنە بىر قانچە، بىر يەردە، ئۇ يەردە يەنە، نېمە قىلىپ، قىلىچنى ئۇرۇپ، يەنە بىر يەرنى، تېشىۋاتىدىكەن. يەنە ئۈچ دانە تۆشۈك باركەن. ئۇرۇش نېمىسى بار، ئىزى باركەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتتىكى بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە، مانا بۇ يەرمۇكتا بولغان ئۇرۇشنىڭ ئۆزى بىر 100 مىڭ ئەتراپىدا بۇ قۇستانتىننىڭكى نېمىسى باركەن، ئەسكىرى. ئەسكىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە شام، پەلەستىن ھەممىسى بۇ قۇستانتىننىڭكى مۇستەملىكىسى. مۇستەملىكە بولغاندىكىن شۇ ۋاقىت بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە 100 مىڭ دانىدەك ئادەم بولۇپ، مانا بۇ 50-60 مىڭ دانىدەك ئادەمنىڭ ئۆزى گويا بۇ بىز قاچمايمىز دەپ بۇلار رەسمىي ئۆزى زەنجىرلەپ، مانا زەنجىرلەپ، بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە قەتئىي چىڭ تۇرىمىز دەپ ئاشتاق تۇرۇپتىكەن. تۇرغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭدىن، مۇسۇلمانلار پايدىلىنىپ، شۇ ۋاقىت ئۆزىدە بىرلا ھۇجۇم قىلىپ، شۇنىڭدا بۇ چاغنىڭ ئۆزىدە 40-50 مىڭدەك، 60 مىڭدەك ئادەمنى ئۆلتۈرۈۋاتىدىكەن. ھەممىسى ھېلىقى تۈمىدى چېتىقلىق بولغاندىكىن زەنجىردە باغلاقلىق، بىز ئۇرۇشتا قاچىدىغان كىشى ئەمەس دەپ ئاشتاق قىلىدىكەن. شۇنىڭدا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا 40 مىڭ ئەتراپىدا شۇ ھېلىقى قۇستانتىن ئەسكەرنىڭ ئەسىرگە ئالىدىكەن. 60 مىڭ ئەتراپىدا ئادەملەرنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزىدىن، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلىدىكەن. شۇ چاغنىڭ ئۇرۇشى نېمە دەيدۇ ئۇنى؟ يەرمۇك ئۇرۇشى دەپ ئاتىلىدۇ. دېدى ئۇرۋە، دېدى مەن ئۈچۈن ئابدۇللا ئىبن مەرۋان شۇنداق دېدى. مانا بۇ بولدى دەپ يەنە بىرسىگە ئابدۇللا ئىبن زۇبەير ئاۋۋامنىڭ بىر قىلىچى بار. قىلىچ ناھايىتى ئۆتكۈر. ئەمدى دېدى مەن ئۈچۈن ئابدۇللا ئىبن مەرۋان، ئۇ بىر زاماندا ئۆلتۈرۈلدى ئابدۇللا ئىبن زۇبەيرنى. ئابدۇللا ئىبن زۇبەيرنى ئۆلتۈرۈلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىپتىكەن دېسە، يا ئۇرۋە، ئايا سەن تونۇمسەن زۇبەيرنىڭ قىلىچىنى تونۇمسەن؟ دەپ، شۇنداق دەپ شۇ سورىغانتى. سورىغان ۋاقتىدا دېدىم مەن، ھەئە، دەپ نېمە قىلغان؟ ئاشۇنداق دەپچۇ دېگەنتىم. دەپ دېدى، پەما پىھى. ئۇنداق بولسا بۇ قىلىچتا نېمە بار؟ نېمە بەلگە بار؟ تونۇيدىغان. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. بۇ ئابدۇللا زۇبەير ئاۋۋامنىڭكى قىلىچىدا بىر نېمە بار؟ بىر دانە پەللەت بار. يەنى قىلىچنى بىر تۈمى پىچاقنى ئۇرساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، پىچاقنىڭكى ئۆزى، قىلىچنىڭ ئۆزى، ما بىسى مۇنداق، يېنىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كاۋاك بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇنى؟ پەللەت دەيدۇ. شۇ قىلىچنىڭ ئۆزىدە بىر نېمە بارتى، بىر، قىلىچنى ئاشتاق، پىچاق، يەنى قىلىچنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدىغان، كەينى مۇنداق بىسىنى قايتۇرۇۋاتىدىغان بىر نېمە بارتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پەللەك، يەنى بىر، بىسى قايرىپ كەتكەن، بىر قايرىپ كەتكەن نەرسە شۇ بارتىكەن. مانا قايرىلغان ئىدى، شۇ قايرىلغاننى بەدر ئۇرۇشىدا. شۇ قىلىچنىڭكى، بىسىنىڭكى قايرىلىپ كەتكەننىڭ ئۆزىنى بەدر ئۇرۇشىدا قايرىلىپ كېتىپتىكەن. كاپىرنى ئۇرۇپ. بولمىسا قىلىچ ئۆتكۈر، ناھايىتى ئىتتىك. بۇنىڭكى، زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى شۇ ئۆلتۈرۈش، كاپىرلارنى ئۆلتۈرۈش جەھەتتە، ناھايىتى جىق ئادەمنى كاپىرنى ئۆلتۈرگەندىن كېيىن، ئۆلتۈرۈشنىڭ ئۆزىدە گۆشكە تەگسە مەيلى، ئەمما ئۇسقان بىلەن تېگىدىغان گەپ. بەدەننىڭكى پۇتنىڭ ئۇ يەر بۇ يەرگە. بۇ قاتتىق. شۇ ئۇرۇشنىڭ جىق بولغانلىقىدىن زۇبەير ئىبنى ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىلىچىنىڭكى ئاشۇنداق بىسلىرى كەينى قارىلىپ، ئاشۇنداق بولۇپ كەتكەنتى، دەپتۇ. دېگەندىن كېيىن مانا مەرۋاننى، ئابدۇلمەلىك مەرۋان شۇنداق دەپتۇ. راست ئېيتتى. دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندەك، مانا بۇ قىلىشنىڭكى ئۆزىدە، مانا نېمىلەر بار، ئاشۇنداق قايرىلىپ كەتكەن، مانا بىسلار بار، مانا ئاشۇ قوشۇنلارنىڭكى ئۇرۇشلار، كاپىر قوشۇنلىرى نېمە قىلىشتى، ئەسكەرنى ئۇرۇشتى، قىرا، يەنى ئۇرۇشتى. مۇشۇنداق قايرىلىپ كەتكەن، بىر قانچە نېمىلەر بار، مۇشۇنداق قايرىلىپ كەتكەن، مۇشۇنداق نېمىلەر بار، بىسلارچۇ بار. دەپ، مۇشۇ ئابدۇلمەلىك مەرۋان شۇنداق دەپتىكەن. ئاندىن كېيىن قايتۇرۇپ بەردى ئابدۇللا بىن مەرۋان، ئابدۇلمەلىك بىن مەرۋان. مانا بۇ قىلىچنىڭ ئۆزىنى ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قايتۇرۇپ بەرگەنتى. ئەمدى زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىككى دانە ئوغلى بار. بىرسى ئۇرۋەت ئىبن زۇبەير، يەنە بىرسى ئابدۇللا ئىبن زۇبەير. ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى شېھىت قىلىنغاندىن كېيىن، شۇنىڭدىكى ئاندىكى بۇ توغرا قىلمىدى دەپ، مانا ھەسەن، ھۈسەين رەزىياللاھۇ تائالا ھەر ئىككى شېھىت بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا بۇ يەردە ئۆزىنى خەلىپە ئېلان قىلىپ، مانا شۇ چاغدا مەككە، مەدىنە قاتارلىق رايونلارنى رەسمىي ھىجازنىڭكى ئۆزىنىڭ نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ھاكىمىيەت تەختىگە كىرگۈزىدۇ. كىرگۈزگەندىن كېيىن بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ زەيد ئۆلىدۇ، مۇئاۋىيە ئۆلىدۇ، زەيد ئوغلى ئۆلىدۇ، ئۇندىن كېيىن ئابدۇلمەلىك مەرۋان پادىشاھ بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ھەججاجنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولىدىغان گەپ؟ مانا ئەسكەر قوماندان بولىدىغان گەپ. قوماندان بولغاندىن كېيىن مانا بۇ ئېتىبار بىلەن ئابدۇلمەلىك مەرۋاننىڭكى ئۆزى بۇ يەردە بۇيرۇق قىلىپ، سەن ئاشۇنى پەتھى قىل دېگەندەك ئاشۇنداق بىر نېمە قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئۇرۇش قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە تۇتۇپ، شۇنداق مەككىنىڭ ئۆزىنى ھەممىنى قورشاپ، ئۇ چاغ ناھايىتى ئېغىر ئۇرۇش بولغان. بولغان ۋاقتىدا ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىدۇ. كۆرگەندىكىن ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ قولىدا قىلىچ بولغاندىن كېيىن بۇ ھەججاج ئىبن يۈسۈپ شۇ چاغدا ئابدۇللا مەلىك مەرۋاننىڭ ئۆزىگە ئەۋەتىدىكەن. مانا ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى قىلىچى مانا مۇشۇ. مەن بۇنى، زۇبەيرنىڭ قىلىچى مۇشۇ دەپ مۇشۇنداق قىلغاندىكىن بۇنىڭ راست، راست ئەمەس ئىكەنلىكىنى ئاندىن ئوغلى بولغان زۇبەير ئىبنى، ئۇرۋەت ئىبن زۇبەيردىن سورايدۇ. سورىغاندىن كېيىن راست شۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئابدۇلمەلىك مەرۋان بۇنى زۇبەير ئىبن ئاۋۋامغا بۇ يەرگە نېمىگە، ئۇرۋەت ئىبن زۇبەيرگە ياندۇرۇپ بېرىدىكەن. شۇنىڭ بىلەن دېدى ھىشام. ئەمدى ھىشام، ھىشام ئىبن ئۇرۋە. يەنى ئۇرۋىنىڭكى نېمىسى؟ بالىسى. شۇنىڭ بىلەن باھالىدۇق دەيدۇ. شۇ قىلىچنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئوتتۇرىمىزدا 3000 كۈمۈش، 3000 دانە كۈمۈش پۇل بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بىر دانە كۈمۈش پۇلنىڭ ئۆزى 300 گرام، نېمە، 3.5 گرام، يەنى 4 گرام دەيلى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ 12 گرام، 1200 گرام ئەتراپىدا، 1000 گرام ئەتراپىدا بولىدۇ. يەنى ئون نەچچە مىڭ گرام ئەتراپىدا كۈمۈش بولىدىكەن. كۈمۈش پۇل، يەنى ئۇ چاغدا كۈمۈش پۇل دېسە، دىرھەم دەپ كەلسە، مانا ھازىرقى دەۋرىمىزدە 3.5 گرام ئەتراپىدا كۈمۈشنىڭ قارشىلىقىدىكى كۈمۈش پۇلنى دىرھەم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن 10 مىڭ گرام ئەتراپىدىكى شۇ باھاغا ئۇنى نېمە قىلدۇق؟ باھالىدۇق. ئەقەمنا دېگەن گەپ، قەۋۋەمنا، يەنى باھالىدۇق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئالغان ئىدى بۇ قىلىچنى، مانا بىزنىڭ بەزىمىز ئېلىپ كەتكەن. شۇ چاغدا بارلاپ كىم ئالىدۇ دەپ مانا قىلساق، ئۇ چاغدا پۇل قىلساق، بىر ئادەم قوپۇپ 3000 دىرھەمگىچە ئېلىپ كەتكەن. ۋە راينى مەن ياخشى كۆردۈم مەن، شۇنىڭكى جەزمەن مەن، بۇنى مەن ئالغان بولسام. مەن ئېلىپ قالغان بولسام، مەن تەبەررۇككە ساقلاپ قالغان بولسام دەپ، مۇشۇنداقچۇ دەپ قالدىم دەپ، مەن ھىشام مۇشۇ گەپنىچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، پەرۋە، پەرۋە بولسا ئەلىدىن، ئەلى بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئۇرۋىدىن. دېدى ئاتىسى، مانا بىرتى زۇبەيرنىڭ قىلىچى مۇھەللەن بىفىددەتىن. بىرتى زۇبەير ئىبن ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇ قىلىچى، مانا كۈمۈش بىلەن زىننەتلەنگەن ئىدى. كۈمۈش بىلەن ھەللەنگەن مۇشۇنداق قىلىچچۇ ئىدى دەيدۇ. دېدى ھىشام، ۋە بىرتى ئۇرۋىنىڭكى قىلىچى كۈمۈش بىلەن نېمە قىلغان ئىدى؟ مانا زىننەتلەنگەنچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى ما يۇقىرىقىدا ھىشام ئۆزى ئاتىسىنى دەپتۇ. ئاتىسى مۇنداقچۇ ئىدى دەپتۇ، يەنى ئۇرۋە. مانىڭدا ئەمدى دېدى ھىشام. ھە، ئاتىسىنىڭ گېپى يوق. ئاتىسىنىڭ گېپى يوق. دېدى ھىشام دەپ رىۋايىتى مۇنداق باركەن. ئۇندا ھىشامنىڭ ئۆزى ئۇنى كۆردى، ئۇرۋىنىڭ قولىدا بۇنى ئېلىۋالغاندىكىن. ئالغاندىكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەھمەد ئىبن مۇھەممەد. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ھىشام ئىبن ئۇرۋە ئۆزىنىڭ ئاتىسىدىن. يەنى ئۆزىنىڭ ئاتىسى ئۇرۋىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئەسھابلىرى مانا دېدىلەر، ئۇلار زۇبەير ئىبن ئەۋۋام بولغان مېنىڭكى دادامغا دەيدۇ ئەمدى. مانا يەرمۇك ئۇرۇشى كۈنىدە شۇنداق دېدى. ئەلا تەشۇددۇ فەنەشۇددۇ مەئەك. ئايا سەن قاتتىق ئېتىلمامسەن؟ شۇنىڭ بىلەن بىزمۇ سەن بىلەن بىللە ئېتىلىلى دەپتۇ. قاراپ باقساق، قارشى تەرەپتە 100 مىڭ ئەتراپىدا نېمە بار؟ مانا تارىختىكى چوڭ ئىمپېراتورنىڭكى بىرسى بولغان، مانا قۇستانتىن ئىمپېراتورلۇقى. بۇنىڭكى ئەسكەرلىرى بەك خىل، قوراللىرى بەك نېمە ئۇ؟ ئادىل. ئۇنداق بولغاندىكىن بۇلارغا، مانا بۇ مۇسۇلمانلارنىڭ ئۇ چاغدا سانى ئاز، قورالى دېگەندەكچۇ ئوبدانچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە ھەم زۇبەير ئىبن ئەۋۋام رازىياللاھۇ تائالا ئۇرۇشقا كىرگەن ۋاقىتتا ناھايىتى باتۇر. باتۇر بولغاندىكىن بۇنىڭدىن ئىلھام ئېلىپ، مانا ئالدىغا ئىشچۇ بار. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ يەرمۇك ئۇرۇشى بولغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىزنىڭ ئەسھابلىرى، پەيغەمبىرىمىزنىڭ ئەسھابلىرىگە شۇ ۋاقىت ئۆزىدە شۇ يەرمۇك ئۇرۇشىغا قاتناشقان، بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەرنىڭكى مانا 300 نەچچە دېدۇق. شۇنىڭ ئىچىدىن 100 ئەتراپىدىكى بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەر باركەن. شۇ ئۇرۇشنىڭ ئىچىدە. شۇ شۇنداق دەپتۇ. سەن ئېتىلمامسەن، سەن ئېتىلىپ رەسمىي ماڭغاندىكىن بىزمۇچۇ مۇشۇ كاپىرلارغا قارشى بىزمۇچۇ ماڭىمىز دەپتۇ. ئېتىلىمىز دەپتۇ. دېگەندىكى پاقالە، ئىننى ئىن شەدەتتۇ كەزەپتۇم دەپتۇ. دېگەندىكى زۇبەير ئاۋۋام دېدىكى، جەزمەن مەن ئەگەر مەن ئېتىلسام، كاپىرلارغا قارشى مەن رەسمىي ئېتىلىپ مۇشۇنداق ئۇرۇش قىلسام، ئۇ چاغدا نېمە قىلىسىلەر؟ يالغانچى بولىسىلەر. يەنى خاتا قىلىسىلەر. دېگەندەكچۇ، مېنىڭدەك سىلەر نېمە قىلالمايسىلەر؟ توغرىچۇ قىلالمايسىلەر. كەزەپتۇم دېگىنى، مەن ئېتىلسام سىلەرچۇ قىلالمايسىلەر مەندەك دېگەن گەپ ئەمدى. يەنى خاتا قىلىسىلەر. مەن توغرا قىلساممۇ سىلەر ئۇنداقچۇ قىلالمايسىلەر دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، لا نەپئەل. دېگەندىكىن ئۇلار شۇنداق دەپ، لا نەپئەل، راست دېگەندە بىز ئۇنداق قىلالمايمىز سەندەك. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئېتىلدى. مانا زۇبەير ئىبن ئاۋۋام بۇ كاپىرلارغا شۇنداق ئېتىلدىكى، يۈكلەندىكى، ھەتتاكى يادى زۇبەير ئىبن ئاۋۋام ئۇلارنىڭ سەپلىرىنى يېرىۋەتتى دەيدۇ. ئاشۇ سەپ تۇرغان ۋاقىت ئۆزىدە ئاش بىر نەرسە ماڭغاندا ئىككى پارچە ئايرىۋەتتى، يالغۇز تۇرۇپ. شۇنىڭ بىلەن ئۆتۈپ كەتتى زۇبەير ئىبن ئاۋۋام بۇلاردىن ئۆتۈپ، ئا تەرەپكە ئۆتۈپ كېتىپ، بېسىپ كىرىپ. ۋاھالبۇكى زۇبەير ئىبن ئاۋۋام بىلەن ھېچقانداق بىر كۈچى يوق ئىدى. ئاندىن قايتتى زۇبەير ئىبن ئاۋۋام، ئالدىنى قىلىپچۇ قايتىپچۇ يېنى كەلدى دەيدۇ، يالغۇز. 100 مىڭ ئەسكەرنىڭ ئىچىدە ئاش قورقماي بېرىپ، قىلىچنى كۆتۈرۈپ بېرىپ، ئۆلتۈرۈپ قالغاننىڭ، ئۇنىڭدىن كېيىن كېلىپ بۇنىڭ ئارقىدىن ئۆتۈپ قايتىپ يېنىپ كېتىپتۇ. مۇنداق زات ئەمدى. شۇڭا زۇبەير ئىبن ئاۋۋام دەپ ئەشەرەتۇل مۇبەششىرىن قاتارىچۇ بولغان. شۇنىڭ بىلەن تۇتتىلار ئۇلار. مانا شۇ نېمىنىڭكى، زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى نېمىسىنى، ئېتىنىڭكى يۈگىنىچۇ تۇتۇۋالدى. تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن ئۇردىلار ئۇلار. مانا شۇ زۇبەير ئىبن ئاۋۋامغا ئىككى دانە ئۇرۇشنى ئۇردى. مانا شۇ زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى گەدىنىگە ئىككى دانە ئۇرۇۋېتىپتۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. تۇتۇۋېلىپ. كى ئىككى دانە ئۇرۇشنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئۇرۇش باركى، ئۇنى مانا بەدر ئۇرۇشىدا نېمە قىلغان، ئۇرغان. يەنى ئۈچ دانە ئۇرۇش بار. مۇشۇنداق بولغان. مانا ما ھەدىس دەپتۇ مانا. دېدى ئۇرۋە، بىر مەن كىرگۈزۈۋېتىم مېنىڭ بارماقلىرىمنى شۇ ئۇرۇشنىڭ ئىچىگە، ھالىتىكى مەن ئوينايمەن. ۋاھالبۇكى مەن نېمە ئىدىم؟ كىچىك ئىدىم. كىچىك ۋاقتىمىزدا ئويناپ يۈرۈپ، ئاشۇ تۆشۈپ كەپتىكەن ئۇرغان ۋاقتىمىزدا. مەن شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدىم؟ قولۇمنى كىرگۈزۈپ، ئاشۇنداقچۇ قىلىپ كىرگۈزۈپ، ئاشۇنداقچۇ ئوينايتتىم دەيدۇ. دېدى ئۇرۋە، ۋە بولغان ئىدى زۇبەير بىلەن ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۈندىچۇ بولغان ئىدى. مېنىڭ ئاتام يەنى. يەنى ئىمدى، ھېلىقى زۇبەير ئىبنى ئاۋۋام بولغان ئۇرۋىنىڭكى تاغام دېمەكچى ئەمدى. ئابدۇللا ئىبن زۇبەير بۇ ھىشامنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ تاغىسى بولغان بولىدۇ. مانا شۇ كۈندە زۇبەير ئاۋۋام بىلەن بىللە ئىكەن. ئاشۇ ئۇرۇش ۋاقتىدا. ۋاھالبۇكى ئۇ 10 ياش ئىكەن. شۇنىڭ بىلەن كۆتەرگەن ئىدى، بۇ، مىندۈرگەن ئىدى. بۇ زۇبەير ئاۋۋام شۇ ئابدۇللانى بىر ئاتقىكى ۋەكىل قىلدى. زۇبەير شۇ ئابدۇللانى شۇ ئات بىلەن يەنە بىر ئادەم ۋەكىل قىپتىكەن. يەنە بىر ئادەم ۋەكىل قىلىپ تاپشۇرۇپ، ما بالام كىچىك ھازىر ما ئۇرۇشتا، ما بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە، مەن ئابدۇللانى دېمەكچى. بۇ كىچىك، ئاندا ۋاقىتتا سەن بۇنى قوغداپ سەن قىلىپ قالغىن، سەن بېقىپ تۇرغىن، ما ئۇرۇشقا كىشى كىرمىسۇن، دەپ مۇشۇنداق دەپتىكەن. يەنى دېمەك، بۇ يەردە ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى كاتتا ئىكەنلىكىنى، ھەتتاكى بەدر ئۇرۇشىغا قاتناشقانلىقىنى دەۋاتىدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ئەھۋاللار نېمە قىلغان، مانا يۈزچۇ بەرگەن دەيدۇ ئەمدى. 17. 18-ھەدىس. قاتادە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى قاتادە. دەپ بەردى بىزگە ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبى تەلھە ھەققىدە بىر گەپنىچۇ دەپ بەردى. شۇنداق دەپ بەردىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇغان ئىدى، بەدر ئۇرۇشىدا مانا 24 ئادەمنىڭ ئۆزىنى، مانا قۇرەيش كاپىرلىرىدىن بولغان 24 ئادەمنىڭ ئۆزىنى بۇيرۇغان. بۇيرۇپ، مانا ئېتىلغان ئىدى ئۇلارنى، مانا بەدرنىڭكى ئۇرۇشىدىن، بەدرنىڭكى قۇدۇقلىرىدىن بولغان قۇدۇقنىڭ ئىچىگە ئېتىشنى نېمە قىلغان؟ بۇيرۇغان. يەنى شۇ بەدر ئۇرۇشىنىڭكى بولغان ۋاقتىدا مەككە مۇشرىكنىڭ ئۆزى ناھايىتى جىق ئادەمچە ئۆلتۈرۈلگەن. ئۆلتۈرۈلگەنلىكى شۇنىڭ ئىچىدە مەككە مۇشرىكنىڭكى كاتتىلىرىنى سانادىت، ساندات دەيدۇ، سانادىت دېگەن كاتتىلىرى دېگەن گەپ. كاتتىلىرىنىڭكى ئۆزىدىن 24 ئادەمنى ئۆلتۈرۈپتىكەن. ئۆلتۈرگەن ۋاقتىدا پەيغەمبەر بۇلىنى مۇشۇ بەدر ئۇرۇشىدىكى قۇدۇقنىڭ ئىچىگە تاشلاڭلار دەپ مۇشۇنداق نېمە قىپتىكەن، بۇيرۇپتىكەن. بۇيرۇغانتى دەيدۇ. ئۇ بەدركى، بەدر ئۇرۇش، بەدركى بۇ يەردە تۇۋەن دېگەن گەپنىڭ ئۆزى قاتلانغان دېگەن گەپ، قاتلانغان دېگىنى، يەنى قۇدۇقنىڭكى ھەر خىل شەكىل بولىدۇ. قۇدۇق بېغىر دەپ كەلسە ئام بولغان بولىدۇ. قەلب دەپ كەلگەن بولسا تېخى ئۇنىڭ تۆپىگە بىر نەرسە ياپمىغان دېگەن گەپ. تۇۋەن دېگەن گەپ ئەتراپىنى قاتلىنىپ بىر نەرسە مۇنداق، كېسەكتەك مۇنداق قوپۇرۇلۇپ، مۇنداق بىر ئاغزىنى يېپىپ، مۇنداق قالغان نېمە ئۇ؟ قۇدۇق دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ قۇدۇق دېگەن گەپ. ئانداق بولغاندا بەدرنىڭ قۇدۇقلىرى بىر قۇدۇقنىڭكى ئۆزىگە ئېتىشكە نېمە قىلدى؟ ئېتىلدى. كى ئۇ قۇدۇق مانا نېمە ئىدى ئۇ؟ پاسكىنا ئىدى. ئۇ قېتىن ئۆزى پاسكىنا، ھەم پاسكىنا قىلغۇچى ئىدى. شۇ يەرگىچە نېمە قىلغان؟ ئۇلارنى تاشلىغان. ھەم ئۇ پاسكىنا بولغان، ئۇ سۇنى ئىچكىلى بولمايدۇ-دە. سۇ ئىچكىلى بولمىغان يا سۇ يا بار يا يوق. شۇنى ئاپىرىپ تاشلاشقا بۇيرۇپتىكەن، كاتتىلىرىنىڭ ئۆزىنى بۇيرۇپتىكەن. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچانكى مانا غەلىبە قىلسا بىر قەۋمگە، بىر قەۋمنىڭ ئۆزىنى مەغلۇپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قەۋمنىڭكى مەيدانىدا، يەنى ھويلىسىدا ئۈچ كۈن تۇرۇتتى. مانا ما قەۋمنىڭ ئۆزىنى، ما يەنى كىشىلەرنىڭ ئۆزىنى بىز مەغلۇپ قىلدۇق، بىز غەلىبە قىلدۇق دەپلا ئۆزى كەتمەي، ئۇ يەردە ئۈچ كۈن تۇرۇۋېتىپ، ئاندىن ئۈچ كۈن تۇرۇش يەنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ئۇ يەرنى رەسمىي نېمىگە ئۇ ئىلكىگە ئالىدۇ. ئالغاندىكى بۇ يەردە كىم مەسئۇل بولىدۇ، قانداق قىلىدۇ، ئۇ يەردىكى ئىشلارنى ۋە ئۇنى كىم تۇتۇش، قانداق بىر نەرسە قىلىش دېگەندەك ئىشلار تەرتىپ بېرىش جەريانىدا ئۇ يەرگە ۋالىي بەكىتىش دېگەننىڭ ئۈستىدە بىر قانچە كۈن ئۇ يەردە تۇرىدىغان گەپ. ئۈچ كۈنچە تۇردى دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەدر ئۇرۇشىدا مانا ئۈچىنچى كۈن بولۇۋىدى. يەنى رەسمىي كاپىرلارنى غەلىبە قىلىپ، مەغلۇپ قىلىپ، مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۈچ كۈنچە بولۇۋىدى. بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى تۆگىسىنىچۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن مانا چىگىلدى، شۇ تۆگىسىگە ئۆزىنىڭكى يۈكتاقنىچۇ چىگىلدى. مانا تۆگەمنى ئەكېلىڭلار، يۈكتاقىمنى چىگىڭلار دەپ مۇشۇنداقچۇ بۇيرۇدى. ئاندىن كېيىن ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا يۈكتاقنى قالاپ، ماڭىدىغان ئوخشايدۇ دەپ پەيغەمبەر ماڭدى. ۋە ئەگەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىچۇ ئەگەشتى. ۋە دېدىلەر، ما نرى ينطلق إلا لبعض حاجته. ئەمدى بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئەمدى تۆگىسىنى مىنىپ، ئۇ كېلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئەمدى بۇ بەدرنىڭكى ئۆزى، بەدرنىڭكى ئۆزى مەدىنەگە نىسبەتەن شەرق شىمال تەرەپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە بۇ يول شەرق شىمال تەرەپ قارىماي، قارىغان چاغنىڭ ئۆزىدە قۇدۇق بار تەرەپ بولغان باشقا تەرەپ مېڭىپتۇ-دە. باشقا تەرەپ ماڭغاندىن كېيىن، ئەسلى، ساھابىنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭىدىكەنمىز دەپ ماڭغان گەپ. ماڭغاندىن كېيىن، مانا دېدىلەر ئۇلار، كۆرمەيمىز بىز، ماڭىدۇ پەقەت ئۆزىنىڭ بەزى ھاجىتى ئۈچۈن ماڭىدۇ. ھە، ما تەرەپ ماڭىدۇ، ما تەرەپ ماڭىدۇ، بىر ھاجىتى بار ئوخشايدۇ دەپ شۇنداق قىپتۇ. بىر ئىشى بار ئوخشايدۇ، شۇ ما تەرەپ مېڭىپتۇ دېدۇق. دېدى دەيدۇ. ھەتتاكى تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى قۇدۇقنىڭكى كالپۇكقا. شەپەتۇن دېگەن ئىنساننىڭ كالپۇكىنى دەيدۇ، شەپەت دەيدۇ. يەنى ھېلىقى قۇدۇقنىڭكى بېشىدا نېمە قىلدى؟ ھېلىقى كاپىرلارنى تاشلىغان، مانا ئۆلۈكنى تاشلىغان كاپىرلارنىڭ نېمىسىگە تۇردى. مانا باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمىدە قىچقىرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلارنى ئۆزىنىڭ ئىسىملىرى ۋە ئاتىلىرىنىڭ ئىسمى بىلەن نېمە قىلىدۇ؟ قىچقىرىدۇ. قىچقىرىپ دەيدىكى، يا پۇلان ئىبنى پۇلان، يا پۇلان ئىبنى پۇلان. مانا ئايا سىلىنى، مانا شۇ خۇرسەن قىلدىمىكى، سىلە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مانا بويسۇنغان بولساق دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىشنىڭ ئۆزى ھازىر سىلىنى خۇشال قىلىۋاتامدۇ؟ ھازىر مانا مۇشۇ يەردە ئۆلۈپ، ھازىر قەبرە ئازابىغا كىردىڭلار. كىرگەندىكىن بۇ يەردە ئازاب ئوقۇبەتنىچۇ ئاللىماقاچان كۆرۈپ بولدۇڭلار. ئەمدى كۆرۈپ بولغاندىن كېيىن بۇ يەردە پۇشمان قىلىپ سىلەر، ھە، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بىز مۇشۇ دۇنيادا نېمە دېسە، مۇھەممەدنىڭ گېپىگە ماقۇل دەپ ئەگەشكەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى بولاركەنمە، ياخشى بولاركەنمىكىن دەپ مۇشۇ ئىش سىلىنى ھازىر خۇرسەن قىلدىمۇ؟ ھازىر پۇشمان قىلدىمۇ مۇشۇنداق ئىشقا دەپتۇ. جەزمەن بىز تاپتۇق، بىزنىڭكى رەببىمىز بىزگە ۋەدە قىلغان نەرسە ھەق تاپتۇق. يەنى نېمە قىلغانتى بىزگە ۋەدە قىلىپ، جەزمەن مەن پەيغەمبەرگە ۋە مۇئمىنلارغا مەن ياردەم قىلىمەن دېگەنتى. بۇ ياردەمنى بىز تاپتۇق. ئەمەلىيەتتە ئاللا بىزگە نېمە قىلدى؟ ياردەم قىلدى. بۇنى ھەق تاپتۇق. ئايا سىلىگە سىلىنىڭ رەببىڭلار ۋەدە قىلغان نەرسە ھەق تاپتىڭلارمۇ؟ ھەق دەپ تاپتىڭلارمۇ؟ يەنى مەن دېگەن گەپنىڭ ئۆزىگە ئۇنىمىدىڭلار. مانا ماڭا ئەگىشىڭلار، دىنغا كىرىڭلار، ئىسلام نېمىسى ماقۇل دەڭلار، دېدىڭلار، دېدۇق، دېدىم. دېسە بۇنىڭ ئۇنىماي، ياق، ئۇنداق بىر ئۆلۈش يوق، ئۆلگەن نېمە، ئۆلگەندىكى تىرىلىش يوق، ئۇنداق ئىش يوق، قەبرىدە ئازاب يوق، ئۆلگەندە نېمە يوق، دەپ ئۇنىڭغا تاندىڭلار. تانغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى، مەن دېگەن گەپنىڭ ئۆزى ھەقمىكەن، قانداقكەن؟ بۇنى قانداق تاپتىڭلار؟ دەپتۇ. دېگەندىكىن شۇڭا دېدى ئەنەس، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، ما تۇكەللەمۇ مىن ئەجسادىن ئىللا لا ئەرۋاھە لەھا دەپتۇ. ما تەكەللەم. نېمە دەپ گەپ قىللا؟ بىر مۇنچە جەسەتلەركى ئۇنىڭكى روھ يوق. روھ يوق جەسەتكە نېمە ئۈچۈن گەپ قىللا؟ بۇ سۆزگە ھەممىنى تاشلىۋەتتۇق، 3 كۈن بولدى، سېسىپ ھازىر ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە قالمىدى، جېنى يوق. جېنى يوق بولغاندىن كېيىن بۇ جەسەتنىڭ ئۆزىگە نېمە ئۈچۈن گەپ قىللا، يا رەسۇلۇللا؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەپسى مۇھەممەد بىيەدىھى. مەن ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئاللانىڭ ئىلكىدە بولغان زات بىلەن قەسەم قىلىمەنكى، ما ئەنتۇم بىئەسمە لىما ئەقۇلۇ مىنھۇم، دەپتۇ. ئەمەس سىلەر ئاڭلىغۇچىراق ئەمەس ئۇلارنى، ئۇلارنى ئاڭلىغۇچىراق ئەمەس، ئانداق بىر نېمەسىكى مەن دېدىم. مەن دېگەن نەرسە سىلەر ئۇلاردىنمۇ بەك نېمە قىلمايسىلەر، ئاڭلىمايسىلەر. ئۇلار مېنىڭ گېپىمنى سىلدىن بەك نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. نېمە دېمەكچى بولغىنىمنى ئۇلار بەك چۈشىنىپ، قۇلىقى بەكچۇ ئاڭلايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دېدى، شۇڭا دېدى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنداق بولسا بۇلار ئۆلۈك، بۇ جىسىم، ئۇ كاپىرا ئۆلگەن ئادەم قەبرىسى ياتىدۇ. ياتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇ گەپنىڭ ئۆزى سىلدىن بەك كىشىلەر نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ دېدى. ئاڭلايدۇ دېگەن گەپ قۇلاقلار مۇشۇ دۇنيادىكى ئاڭلايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان بولسا بىز كۆزىمىز كۆرۈش ئارقىلىق بۇنى ئاڭلىغىنى يوق، مىدىرلىغىنى يوق. ئۇنداق بولسا بۇ نېمە دېگەن گەپ دېسە، قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، بۇلارنى ئاللا تائالا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى ئاڭلىتىمەن دەپ نېمە قىلغان؟ تىرىلدۈرگەن دەيدۇ. تىرىلدۈرگەن. ھەتتاكى مانا ئاللا تائالا ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى ئاڭلاتقان. نېمىشقا؟ ئۇلارنى تەنقىدلەش، شۇنىڭدەك ئۇلارنى كىچىك چۈشۈرۈش، ئىنتىقام ئېلىش، ھەسرەت قالدۇرۇش، پۇشايمان قىلدۇرۇش دېگەن مۇشۇ جەھەتتىن ئاللا تائالا مەن مۆجىزە خاراكتېرلىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆلۈپ بولغان ئاشۇ كاپىرلارنى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تىرىلدۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنى ئاڭلاتقان. مۇشۇنداقچۇ قىلغان دەپ قاتادە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گېپىنى نېمە قىلىۋاتىدۇ؟ شەرھچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى قەبرىدە بولغان ئازابنىڭكى ئۆزى بىزدىكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا قەبرىدە جەزمەن بىر ھايات بار. بۇ ھاياتنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ بەرزەخىي ئالەم. يەنى ئاخىرەت ئالىمى بىلەن ھاياتى دۇنيا ئارىلىقىدىكى بىر نېمە ئۇ؟ بىر دۇنيا. بۇ دۇنيا، ما دۇنيادا ئۆلگەن ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ئۆلدى، يەنى ئۆلگەندىن كېيىن قەبرە قويغاندىن كېيىن بۇ بىر دۇنيا. ئۇ بىر ھايات. بۇ دۇنيادىن بولىدۇ، ئۇ دۇنيادىن تېخى جەننەتكە بارمايدۇ. جەننەتكە كىرىشتە پۈتۈن كائىناتنىڭ ھەممىسى ئۇ چاغدا ۋەيران بولۇپ، ئاللا تائالا ئۇنى يوق قىلىپ، ئۇنىڭدىكى ئىككىنچى سۇرنى ئىسراپىل ئەلەيھىسسالام تارتقاندىن كېيىن، ئاندىن سوراق مەيدانى تارتقان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدىغان گەپ. بۇ ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى نېمە ئۇ پاسىل، بەرزەخ دېگىنىچۇ شۇ. بەرزەخ دېگەن پاسىل دېگەن گەپ. بۇ بىر ھايات. بۇ ھاياتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە شۇ بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قەبرىدە بولغان ئازاب ۋە ھاكازا دېگەنىدەك، مانا مەشھۇر ھەدىس ۋە شۇنىڭدەك مۇشۇنداق ھەدىسنىڭ سەۋەبىدىن بۇ نېمە بولغان، سابىت بولغان. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىز ھەق دەيمىز. بىز مۇشۇ قۇرئان، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، مانا بىر ئادەم ئۆلگەندىن كېيىن، جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۆلدى دېگەن گەپ، شۇ ئادەمنىڭ بەدىنى جان نېمە قىلدى، بەدەن ئايرىلدى دېگەن گەپ. ئايرىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئۆلۈك، يەنى مۇشۇ توپقا ئوخشاش شۇ قالدى دېگەن گەپ. ئەمما قەبرىدە بۇ جاننىڭ ئۆزى جەزمەن نېمە قىلىدۇ، كىرىدۇ دەيمىز. بەدەن كىرىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇنكەر نەكىردىن ئىبارەت بولغان بۇ پەرىشتەنىڭ ئۆزى بۇ يەرگە كىرىپ، ئاندىن كېيىن بۇنى سورايدۇ. سورىغاندىن كېيىن سوراقنىڭ ئۆزى توغرا چىققان بولسا، ئۇ چاغدا قۇتۇلىدۇ. بولمىسا شۇ يەنە ئۈچ تۆت نەرسىنى سورايدۇ. ئەگەر توغرا چىققان بولسا ئىشى ئوڭشىلىپ بولىدۇ، بولمىسا بولمايدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى ما دۇنيادىكى ھايات، بۇ بىر ھايات. بۇ دۇنيانىڭكى ھاياتى بەرزەخ دەۋاتقان بۇ ھاياتقا ئۇ نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بەرزەخ دۇنيادىكى، بەرزەخ ھاياتتىكى بۇ ھايات ئاخىرەت دۇنياسىغا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكى بىز ئۆزىمىز، مانا مۇشۇ دۇنيادىن ئېلىنغان، مۇشۇ دۇنيادىن نېمە قىلغان، مانا ئېلىنغان نەرسە-كېرەكتىن يا تۇپراقتىن يارىتىلدۇق. بىزنىڭكى بىلىدىغان نەرسىمىز مۇشۇ دۇنيادىكى نەرسىنى بىلىمىز. ئەمما ئۇ دۇنيادىكى بولغان بەرزەخىل ئالەمدىكى نەرسىنى نېمە قىلمايمىز، بىلمەيمىز، بۇ غەيب. ھە، ئۇنىڭدىن كېيىنكى ئالەم بولغان دوزاخ ۋە جەننەت ئالىمى بولغان ئۇمۇ غەيب. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىمان كەلتۈرىمىز. مانا بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىدە نېمە قىلدى؟ بۇنىڭدا خەۋەر بەردى. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى توغرا ئەقىدىسى مانا مۇشۇچۇ شۇ. مۇشۇچۇ شۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ، شۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا نېمە دەيمىز؟ سوئالنىڭ ئۆزى، قانداقكى بۇ ئادەم ئۆزى، مانا مۇشۇ دۇنيادا ھايات ياشىغاندەك، جەسىتى بىلەن بىللە بولغاندەك، مانا قەبرە ئازابىدا مۇشۇنداق نېمە قىلىپ تىرىلىدۇ. تىرىلىشىنى سىز ئۇقمايسىز. بۇ يەردە سىزنىڭ سېزىم قۇۋۋىتىڭىز، كۆزىڭىز بىلەن كۆرۈش، قۇلىقىڭىز بىلەن ئاڭلاش، قولىڭىز بىلەن سىلاش دېگەندەك بۇ نەرسىلەرنى مۇشۇنداق دۇنيادا بىلىسىز. ئەمما ئۇ دۇنيادىكى بولغان ھاياتنىڭ ئۆزى قانداق بولغان بىز نېمە قىلمايمىز، بۇنى بىلەلمەيمىز. جەزمەن ئۇ بولىدۇ، بىز ئۆلۈكتەك بولسىمۇ. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. الذين بدلوا نعمة الله كفرا دېگەن ئايەت ھەققىدە ئىبن ئابباس شۇنداق تەپسىر قىپتۇ. مانا سۈرە ئىبراھىمدىكى، ئاندا بىر كىشىكى ئۆزگەرتتىلەر، ئۇلار ئاللانىڭكى نېمىتىنى كۇپۇرغا ئۆزگەرتتى. ئاللا ئۇلارغا بەرگەن نېمەتنى نېمىگە ئۆزگەرتىۋەتتى؟ قولىدا تۇرسا بۇنى كۇپۇرغا ئۆزگەرتىۋەتتى. دېگەن مەسىلىگە كەلگەندە بۇ كىم؟ دېگەن ۋاقتىدا ئابدۇللا ئۆمەر، ئابدۇللا ئابباس دېدىكى، ئۇلار قەسەم ئاللاغىكى قۇرەيش كاپىرلىرى. دېدى. دېدى ئەمىر، يەنە بىر ئالىم، مانا بۇلار قۇرەيش شۇ، دېدى. مانا مۇھەممەد بولسا ئاللانىڭكى نېمىتىدۇر. يەنى ئاللا ئۇلارغا بىر نېمەت قىلىپ بەرگەنكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ قەبىلىسىدىن، ئۆزىنىڭكى تىلىدا سۆزلەيدىغان، ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى بىلىدىغان كىشىنىڭ ئىچىدە چوڭ بولغان بىر ئادەمنىڭ ئۆزىگە ئاللا بىر نېمەت قىلىپ بەرگەن. مۇشۇ نېمەتنىڭكى ئۆزىگە بۇلار نېمە قىلغان؟ بۇنى ئۆزگەرتىپ، ئۇنىڭغا نېمە قىلدى؟ ياق، بۇنىڭ ئۆزى كاپىر بولدى. مانا بۇ دەيدۇ ئەمدى. ئۆزى شۇ دەيدۇ. وأحلوا قومهم دار البوار. بۇ ئايەتنىڭ ئاخىرى. ۋە چۈشۈردىلەر ئۇلار ئۆزىنىڭ بۇ كاپىرلار ئۆزىنىڭ قەۋمىنى مانا ھالاكەتنىڭكى ھويلىسىغىكى، يەنى دوزاخقا مانا شۇ بەدر ئۇرۇشى تۇرۇپ نېمە قىلىۋاتتى، چۈشۈرۈۋەتتى. ئىمان ئېيتقىلى بولماي، ئاشۇ يۈگۈرۈپ چىقىپ مانا ئۇرۇشىمەن دەپ، سېنىڭكى خاتا، مېنىڭ توغرا دەپ ئولتۇرۇپ، بۇلار دوزاخ ئىشىكىگە كىرىپ كەتتى دېگەن نېمە ئۇ ئايەت. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى، مانا بەدر ئۇرۇشتا مانا نېمە قىلغان، ئۆلگەن كاپىرلار ھەققىدىكى ئايەت بۇ. بۇچۇ شۇ دەپ ئىبن ئابباس مۇشۇنداق شۇ تەپسىرچۇ قىپتۇ دەيدۇ. دارىل باۋار دېگەن نېمە دېگەن گەپ؟ باۋار دېگەن ھالاكەت دېگەن گەپ بولدى. يەنى، دېدى شۇ ئەمىر، النار يوم بدر. يەنى دوزاخ، يەنى دارەل باۋار دېگەن ھالاكەت يۇرتىغا دېگەن گەپ، دوزاخقا كىرگۈزدى. نەدە؟ بەدر ئۇرۇشىدا. بەدر ئۇرۇشىدا نېمە قىلدى؟ ئەنە دوزاخقا كىرگۈزدى. يەنى ئۇلارنىڭكى ئاشۇنداق، مانا ما تەرەپ مۇسۇلمان، مۇئمىن، ما تەرەپ كاپىرغا ئۆلگەن بولسا، جەزمەن دوزاخقا كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە جەزمەن ئۇلار نېمە قىلدى؟ ھالاكەت ھويلىغا كىردى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا دوزاخقا كىردى دېگەن گەپ. مانا مۇشۇ ئاللا بەرگەن نېمەت ئۇنىماي مۇشۇنداق قىلغانتى. مۇشۇ ئايەت مۇشۇ ھەققىدە چۈشكەن دەيدۇ. دېدى ئۇرۋە، يەنى ھىشامدىن رىۋايەت قىلىنغان ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى، زىكىر قىلىندى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىدا شۇنداق دەپكى، جەزمەن مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپ بىر گەپنىچۇ، مانا ئىبن ئۆمەر دەپتۇ دەپ ئائىشەنىڭ قېشىدا بۇ گەپنى دېيىلىپتۇ. نېمە دەپتۇ دېسە، ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەن گەپنىڭ ئۆزىنى، جەزمەن مەييىت ئازابلىنىدۇ ئۆزىنىڭ قەبرىسىدە، ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى، ما دۇنيادا قېلىپ قالغان، ۋاي ئانداق، ۋاي مانداق دەپ يىغلىغانلىق سەۋەبىدىن مەييىتنىڭكى ئۆزى قەبرىدە مۇشتاق ئازابلىنىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، ھەر قانداق بىر ئادەم قەبرىدە ئۆلىدىكەن، ما دۇنيادا ئۇنىڭكى ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ، كۇپۇر قىلىقىنى كۆتۈرۈپ، مۇشتاق يىغلاپ، ئاللانىڭ قەدىر قازاسىغا رازى بولماي، مانا مۇشتاق قىلغان بولسا، مۇشۇ سەۋەبتىن ئا ئادەمنىڭ ئۆزى قەبرىنىڭ ئۆزى جىم ياتماي، ئۇ چاغدا ئازابلىنىدۇ، دەپتۇ. مانا بۇ نېمە؟ ھەقىقەت. بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغىنىچۇ بۇ. دېگەندىكى دېدى ئائىشە. ئىننەما قالە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دېسىمۇ، يەنە باشقا رىۋايەتتە ئاللا ئىبن ئۆمەرگە رەھمەت قىلسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق دېگەن ئەمەستى، مۇنداقتى، يا غاپىل بولۇپ قېپتۇ، ۋەھەلە دەپمۇ. مېنى غاپىل قىلىپ، مۇنداق توغرا ئەمەس گەپنى قىلىپ قېپتۇ دەپ، ئائىشە شۇ دېدى. گەپ شۇ ئەمەستى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەھۇ جەزمەن بۇ، يەنى ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ما دېگەن گېپىنىڭ زاھىرى مۇشۇ. بۇ ھەققى، بۇ بىر مەنە. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، بۇ زاھىر مەنە ئەمەس بۇ. نېمە دېسە، مۇنداق دەيدۇ. جەزمەن بۇ مەييىت، مانا جەزمەن ئازابلىنىدۇ، ئۆزىنىڭكى ما دۇنيادا ئۆتكۈزگەن خاتالىق ۋە گۇناھىنىڭ سەۋەبىدىن ئازابلىنىدۇ. بۇ دېمەكچى. ۋە جەزمەن مانا بۇ مەييىتنىڭكى ئەھلى ھەر ئاينى يىغلايدۇ مەييىتكە ھازىر. مانا مەييىتنىڭ ئۆزى قەبرىگە قويغاندىن كېيىنلا، ئاندىن كېيىن دۇنيادا قىلغان ئىشىنىڭكى مۇنكەر نەكىر كىرىپ، شۇنىڭ بىلەن ئەگەر خاتا ئىش قىلغان بولسا، ئۇ يەردە ئازابلىنىدۇ. يەنى، مۇشۇ قەبرىنىڭ ئۆزى قىستىلىپ، ھەر خىل نەرسە كىرىپ، مۇشۇنداق قىلىنىدۇ. ئەمما يىغلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ما دۇنيادا ھايات قېلىپ قالغان تۇغقانلىرىنىڭ ئۆزى يىغلايدۇ دېگەنچۇ گەپ. ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئايەتتە مەييىت ئازابلىنىدۇ ئۆزىنىڭ قەبرىسىدە ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى يىغلىشى بىلەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەھلىنىڭكى يىغلىشى بىلەن گەپ. بۇ ئازابنىڭكى ئۆزى جەزمەن نېمە ئەمەس، ئەھلىنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئازابچۇ بولمايدۇ. نېمىشقا؟ لا تەزىرۇ ۋازىرەتۇ ۋىزرە ئۇخرا، باشقا رىۋايەتتە بار. بۇنداق بولغاندىكىن بۇچۇ شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى مۇشۇ. دېگىنىنىڭ ئۆزى خاتالىق ئۆتكەزگەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى خاتالىق ئازابلىنىدۇ. ئەمما ما دۇنيادا قېلىپ قالغان تۇغقاننىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا بۇ يەردە يىغلاپچۇ قېلىپ قالدى، ۋاي، مېنىڭ تۇغقانلىرىم ئۆلۈپ كەتتى دەپ مۇشۇنداق دېگەن گەپ بۇ. بۇ يەردە ما دۇنيادا قېلىپ قالغان تۇغقانلىرىنىڭ يىغلىشى بىلەن بۇنى ئازابلانمايدۇ دېگەنچۇ گەپ بۇ. دەپ مۇنداقچۇ تەۋىل قىپتۇ. نېمە؟ ئائىشە رەزىياللاھۇ تائالا. يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئۆزى ئايال بولسىمۇ، يەنى بۇ ئايال نېمە ئۇ؟ ئاياللارنىڭ ئىچىدە چىققان، مانا نەچچە مىڭ مۇشۇنداق ئەرلەرنىڭكى ئۈستىدە تۇرغان، ئەڭ ئالىي تۇرغان مۇجتەھىد نېمە ئۇ؟ ئايالتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى. دېدى ئائىشە، بۇ ئىش قانداق بولىدۇ؟ مانا بۇ ئىش، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆۋەنكى سۆزىگە ئوخشايدۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۇرغان ئىدى قەلبتە. يەنى، شۇ ھېلىقى، بەدر ئۇرۇشىدىكى ئاشۇ قۇدۇقنىڭ ئۈستىدە تۇرغان ئىدى. ۋاھالۇكى قۇدۇقنىڭكى ئۆزىدە مۇشرىكلاردىن بولغان بەدرنىڭكى ئۆلتۈرۈلگەن كىشىلىرى بارتى. مۇشرىكلار تەرىپىدىن. مۇشۇ شۇ بارتى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا شۇنداق، ئانداق بىر نېمەسىگە دېدى. تۆۋەنكى نېمە دېدى؟ ئاشۇ گەپنى دېدى. جەزمەن ئۇلار ھەر ئاينى ئاڭلايدۇ، ئانداق بىر نېمەسىنى دېدىم مەن. مەن دېگەن گەپنى يۇقىرىقى ھەدىسكە قارىسا ئاڭلاۋاتىدۇ، دېدى. دېگەندىكىن گەپ شۇ ئەمەس دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئاڭلايدۇ دېگەن نېمە گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گېپى؟ دەيدۇ ئائىشە. جەزمەن ئۇلار ھازىر ھەر ئاينى بىلىدۇ، ئانداق بىر نېمەسى مەن دېدىم ئۇلارغا. ئۇلارغا ھازىر مەن دېگەن نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مەن ھازىر دېدىم، بۇنى ھەق دەپ نېمە قىلىدۇ، ئۇلار بىلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن دەۋاتقان نەرسىنى ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە مەنىسى ئاڭلاش ئەمەس، يەنى بىلىدۇ دېگەن گەپ. ئاڭلىدى دېگەن گەپ نېمە گەپ؟ بىلىدۇ دېگەن گەپ لازىم بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى يۇقىرىقى مەنە ئۆزىنىمۇ ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى سەۋەبى بىلەن ئازابلىنىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئازابلىنىدۇ دېگەن گەپ ئۆزى خاتالىقىنى ئۆتكەزگەن سەۋەبىدىن ئازابلىنىدۇ. ئازابلىنىدۇ. ئەمما ئاۋۇ نېمىسىنىڭكى ئۆزى، ئاۋۇ تۇغقانلىرىنىڭ ئۆزى بۇ يەردە ئۇنىڭ بىلەن نېمە قىلىپ قالسا، يىغلاپ قالسا ئازابلىنىدۇ دېگەن گەپ. يەنى شۇ ئادەم تۇغقانلىرىنىڭ ئۆزى، ئەگەر شۇ ئادەم شۇ تۇغقانلىرىنى دېگەندەك ئوبدان تەربىيەلىمەي، شۇ تەربىيەلىمەي خاتالىق مۇشۇنداق بىر سەۋەب بولۇپ قالغان بولسا، شۇ سەۋەبنىڭكى، شۇ تۇغقانلىرى ئۆتكۈزگەن ئاشۇ خاتالىقنىڭكى سەۋەبىدىن بالىۋاقىلىرى شۇنىڭ بىلەن ئاز نېمە قىلىنىدۇ؟ ئازابلىنىدۇ دېگەن گەپ. ئۇ يەردە پەقەت تۇغقانلىرى ئۇنداق بىر ياخشى تەربىيەلەپ قويۇپ، ئۇنداق بىر قىلىپ قويغان بولسا، خاتا ئىش قىلماي ئازابلانمايدۇ. ئەمما ياخشى تەربىيەلىمەي، شۇ ئادەم شۇ خاتا ئىشقا سەۋەب بولۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، شۇنىڭكى سەۋەبىدىن، شۇ گۇناھنىڭ سەۋەبىدىن ئاندىن ئازابلىنىدۇ دېگەن گەپ. ئىككىسى مۇشۇنداق دېگەن گەپ بۇ. ئايەردىكى ئاڭلىدى دېگەن گەپ، بىلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ئەھلىنىڭ سەۋەبىدىن يىغلايدۇ دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭ ئەھلىنىڭ ئۆزى خاتا ئىش قىلىشنىڭكى ئۆزىگە مۇشۇنداق گۇناھ بولۇشنىڭ ئۆزىگە ئۇ ئادەم سەۋەب قىلىپ، بالىسى ئۆگەت، تەربىيەلەپ، ياخشى ئادەم قىلىپ، مۇشۇنداق قىلماي قىلىپ قالغان، بۇنىڭ سەۋەبىدىن ئازابلىنىدۇ دېگەن گەپ بۇ، دەپ تەۋىل قىپتۇ. دېگەندىن كېيىن، مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. دەپ، ئاندىن كېيىن ئائىشەم ئۆزىنىڭ گېپىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن شۇنداق دەپتۇ. إنك لا تسمع الموتى وما أنت بمسمع من في القبور دەپتۇ. ئاندىن كېيىن ئائىشەم ئوقۇدى. جەزمەن، مەن ئۆلۈك ئادەمنى سەن نېمە قىلالمايسەن؟ ئاڭلىتالمايسەن. ۋە سەن قەبرىدىكى كىشىگە سەن ئاڭلىتالمايسەن دېگەن نېمە بۇ؟ ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت مېنىڭ گېپىمنى ئاڭلاۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى بۇ يەردە ئاللا تائالانىڭكى گېپىدە سەن ئۆلگەن ئادەمنى ئاڭلىتالمايسەن، قەبرىدىكى ئادەمنىڭ گېپىنى شۇ ئاڭلىتالمايسەن دەۋاتسا. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت مېنىڭ گېپىمنى ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ زاھىرى شۇ نېمە ئەمەس ئۇ؟ مۇرادچۇ ئەمەس. ئۇنىڭكى مەنىسى بولغان، تەۋىل مەنىسى بولغان بىلىش دېگەن نېمىدە ئۇ مەنىدە بولىدۇ. دەپ بۇ ئايەتنىڭ ئۆزىنىچۇ، ئۆزى چۈشەندۈرۈپ، مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىكىن دەيدۇ ھىشام. ئائىشە مۇشۇنداق دېسىمۇ، لېكىن بۇنىڭ مەنىسى تۆۋەنكىچە. نېمە؟ يەنى بۇ يەردە سەن قەبرىدىكى ياكى بولمايدۇ ئۆلگەن ئادەمنى ئۆزى ئاڭلىتالمايسەن دېگىنى، ئانداق بىر، ئول بىر ۋاقىتتىكى مەن ئورۇن تۇتىدىلار ئۇلار. ئۆزىنىڭكى جايلىرىنى دوزاختىن. يەنى سەن ئۇلارنى ئاڭلىتالمايسەن، ئۇلارنى قەبرىدىكى ئاڭلىتالمايسەن، يەنى دوزاخ كىرىپ بولغاندىن كېيىن سەن ئۇ چاغدا گەپ قىلساڭ، ئۇنىڭكى گېپىگە سەن نېمە قىلالمايسەن، گېپىنى شۇ ئۇلارغىچۇ ئاڭلىتالمايسەن گېپىڭنى دېگەنچۇ گەپ بولدى. بۇ ئايەتنىڭ مەنىسى بۇ. ئائىشەمنىڭ دېگىنىچۇ ئەمەس، دەپ ئۇرۇچۇ مۇشتاق دەپتۇ. بىز مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. يەنە دېمەك، مۇشۇ سەلەپ ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدىمۇ بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنىڭ چۈشەنچە جەھەتتە مۇشۇنداق بىر ئوخشىماسلىقچۇ باركەن. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. تۇرغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بەدرنىڭكى قۇدۇقنىڭكى ئۈستىدىچۇ تۇرۇپ دېگەن ئىدى. فهل وجدتم ما وعد ربكم حقا. ئايا سىلەر، سىلىنىڭ رەببىڭىز سىزگە ۋەدە قىلغان نەرسە، نېمە دەپ ۋەدە قىلغان؟ مېنىڭكى پەيغەمبىرىمگە، مېنىڭ دىنىمغا، مېنىڭكى ئىسلامىمغا ئېتىقاد قىلماي، ئىمان ئېيتمىغان كىشىلەرنىڭ ئۆزىگە مەن دوزاخ ئەكىرىمەن، ئازابلايمەن، دەپ مۇشۇنداق نېمە قىلغان ئاللا تائالا دېگەن. دېگەندىكىن مۇشۇنى نېمە قىلدىڭلارمۇ؟ سىلەر مۇشۇنى تاپتىڭلارمۇ؟ دېگەن ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان. ئاندىن كېيىن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇلار ھازىر ھەر ئاينى ئاڭلايدۇ، مەن دېگەن نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. شۇڭا بۇ گەپنى ئائىشەمگە دېيىلدى. دېگەندىكى پەيغەمبەر ئائىشەم دېدىكى، پەيغەمبەر دېگىلى ئانداق ئەمەس، پەيغەمبەر مانا دېمەكچى دەيدۇ. دېدى ئائىشەم، گەپ شۇ ئەمەس، دېدى پەيغەمبەر. جەزمەن ئۇلار ھەر ئاينى بىلىدۇ دېگەن گەپ. ئاڭلايدۇ دېگەن گەپ ئەمەس. ئۆلۈپ بولغان ئاڭلاش يوق. بىلىدۇ دېگەن گەپ، ئايەت تىرىلىپ ئۇچار بىلىدۇ، ئۇ باشقا. بىلىدۇ. شۇنىڭكى جەزمەن ئانداق بىر نەرسە بولدۇم مەن، دەيمەن ئۇلارغا دېگەن نەرسە ھەقتۇر. بۇنى بىلىدۇ دېگەن گەپ ئاڭلايدۇ دېگەن گەپتىن، دەپتۇ. ئاندىن ئوقۇدى، إنك لا تسمع الموتى دەپ ئوقۇدى، ھەتتاكى ئايەتنى قاپ قالغان نېمە قىلغانتى، ئوقۇغانتى، دەيدۇ. يەنى ئائىشەمنىڭكى ئۆزى ئاشۇنداق دەپ رىۋايەت قىلسىمۇ، بىز ھەدىسنى مانا ئۇرۋىنىڭكى نېمە قىلغاندەك، مانا دېگەندەك بىز ئاشتاقچۇ چۈشىنىمىز. ئائىشەمنىڭ چۈشىنىشى ئاشۇ ئىكەن. بىز نېمە دەيمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ گېپىنىڭ ئۆزىنى، چۈنكى بۇ بەرزەخ ئالەمنىڭ ئۆزى باشقا، ما دۇنيا باشقا، ئاخىرەت باشقا، ئانىمىزنىڭ قورسىقى باشقا، تۆت ھايات باشتىن كەچۈرىمىز. بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن ئۇ يەردىكى ھاياتنىڭ ئۆزى بىزنىڭ كۆزىمىز، ئۇلار تىرىلسىمۇ، قۇلاقنى ئاڭلىغان ئۆزى بىز ئۇقالمايمىز. ئۇقالمىغاندىن كېيىن ئاللا ھەممە نەرسىگە نېمە قادىر؟ ئۇ بىر باشقا ھايات. بەلكىم ئۇلار ئاڭلىغان بولۇشى مۇمكىن، ئۆزىنىڭكى بەرزەخ ئالەمدىكى ھاياتتىكى لاياقىتى ئاڭلىغان بولۇشى مۇمكىن. دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچىلىق قىلىمىز. يەنى بۇ بەدر ئۇرۇشىدا بولغان، ئۆلۈكلەرگە بولغان ئۇرۇشنىڭكى نېمىسىچۇ مۇشۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.